أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الزكاة. مانا بۇ زاكاتنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. زاكاتنىڭكى كىتابى. زاكات بېرىش. مانا بۇنىڭكى نېمىسى ئۇ؟ كىتابى دەيدۇ ئەمدى. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مانا زاكات دېگەن ئىسلام دىنىمىزنىڭكى ئۈچىنچى رۇكۇنى بولغان بولىدۇ. بۇ ئىسلام دىنىمىزنى ئاساسەن، مانا كۆتۈرۈپ تۇرىدىغان ئاساسىي تۈۋرۈك، يەنى بەش دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بار، ھەدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن شۇ بەش تۈۋرۈكنىڭكى ئۈچىنچىسى زاكات. ئۇنىڭكى ئىككىنچىسى مانا نامازتى، ئۈچىنچىسى نېمە بولغان بولدى؟ ئۇ زاكات بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاكات ئىسلام دىنىمىزدا ئالاھىدە مۇھىم رولنى نېمە قىلىدۇ؟ ئوينايدۇ. بۇ زاكات ئىسلام دىنىمىزنىڭكى زادى پەرز ئىكەنلىكىدە ئايەت ۋە ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ئىجمائىي ئۈممەت بار. بۇنىڭغا بىلىپ تۇرۇپ بىر ئادەم ئىنكار قىلغان بولسا، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ، يەنى مۇرتەت بولۇپ كېتىدۇ. يەنى زاكات ئىكەن، زاكاتنىڭكى ئىسلام دىنىنىڭكى ئۈچىنچى رۇكۇن ئىكەن. ئۇنى بىلىدىكەن. ئۇ مۇسۇلمانلار بار يەردە، يەنى ئىسلام بار يەردە، يەنى شۇ جەمئىيەتتە ياشاۋېتىپتۇ. ئۇ بىر، يەنى بۇ ئىسلام دىنى توغرۇلۇق مانا تەبلىغ، ئەھكام، مەرىپەت، مانا دېگەندەك پۈتۈن ھەممە نەرسە مانا نېمە ئىكەن، ئۇ دېيىلىپ تۇرىدىكەن. ئۇ يەردە بىلىشكە ئىمكان بار. مانا مۇشۇنداق يەرنىڭكى ئۆزىدە بۇ ئادەم زاكاتقا ئىنكار قىلغان بولسا، ماڭا ئۇ زاكات دېگەن نېمىنىڭ ئىشى ئۇ؟ مەن نېمىشقا بېرىدىكەنمەن ئۇ زاكاتنى؟ دەپ، مانا ئاشۇنداق دېگەن بولسا، بۇ ئادەم، مانا ئۆلىمالىرىمىزنىڭ بىر ئىتتىپاق، بۇ نېمىدىن چىقىدۇ؟ دىندىنچۇ چىقىدۇ. ئەمما زاكاتنى بەرمەسلىكتە بۇ ئادەم ئۆزى، مەسىلەن، خاتا بىر چۈشەنچە قىپتۇ. ياكى ئۇ، ياكى ئۇ، ياكى مەن كېيىن بېرىمەن، ياكى ھېلى بېرەي، ياكى بولمايدۇ، تەبىئىتى بەك پىششىقلىق قىلىپ بەرگۈسى كەلمەي، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېغىر گۇناھ ھالەتكىچۇ يېتىدۇ. ئەمما بۇ ئەمەلىيەتتە بۇ ئادەم بەرمىگەن بولسا، بۇ ئىسپاتلانغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دىندىن چىقىدۇ. چۈنكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا 2.5 يىل ئەتراپىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى، مانا بۇ شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، مانا مۇرتەتچۇ بولۇپ كەتكەن. مۇرتەت بولۇپ كېتىپ، ئۇنىڭكى ئىچىدە بىر قانچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن زاكاتنى بەرمەيمىز دېگەن. بىر قانچىسى شۇ بۇرۇنقى شىرك، بۇت ئىبادىتىگە ئۇ ئادەملەر مانا قايتىپ كەتكەن. بىر قانچە زاكاتنى بەرمىگەن. يەنە بىر قانچىلىرى زاكاتنىڭكى ئۆزىنى بىز ناماز ئوقۇپ، بۇ ئانداق قىلساقمۇ، بىز ئۇ زاكاتنى بەرمەيمىز دەپ تۇرۇۋالغانتى. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ھەممىنى جۇغلاپلا، بۇ دىندىن چىققانلىق دەپ، بۇ يەردە جىق تالاش-تارتىش بولىدۇ. يەنى بۇ كېيىنكى ھەدىسلەردىمۇ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. بۇ زاكاتنىڭكى ئەسلى مەنپەئەتى ناھايىتى جىق. چۈنكى مۇشۇ ئىنسانلارنىڭكى ھاياتى دۇنيادا بولغان مۇشۇ تۇرمۇش، مانا قانداق ئىش بولمىسۇن، ھەممىسى بۇ زاكاتقا باغلىق، يەنى ئىقتىسادقا باغلىق بولىدۇ. ئىقتىسادنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ زاكاتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ئالاھىدە ئورۇن ئىگىلەيدۇ. شۇ زاكاتنى مانا يىغىش ئارقىلىق مانا شۇ ئىسلام دۆلىتىنىڭكى ئىچىدىكى ياشاۋاتقان مۇشۇ كەمبەغەل، بىچارە، مۇشۇنداق موھتاج بولۇپ قالغانلارنى، يېتىم، يەسىر ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق قەرزدار بولۇپ قالغان، قۇل بولۇپ قالغان، ئۇنىڭدىن باشقا ئاللانىڭ يولىغا مانا جىھاد قىلىش ئۈچۈن چىققان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا بۇ زاكاتتىن ئىبارەت بولغان مانا نەرسىنى شۇ بايلاردىن ئېلىش ئارقىلىق مانا ئۇنىڭكى مەلۇم قىسمىنىڭكى ئۆزىنى شۇ ئورۇنلارغا نېمە قىلىش، ئۇنى يەتكۈزۈش. مانا بۇنىڭ بىلەن بۇنىڭكى زاكاتنىڭكى پايدىسى ۋە سىر. بۇنىڭكى مەنپەئەتى مانا ئالغۇچى ۋە بەرگۈچى تەرەپتىن ھەم ئىككىلا تەرەپكە ئورتاق تەرەپتىن ناھايىتى جىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكات بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كەمبەغەل، مۇنداق پۇل تاپالمايۋاتقان ئىنسانلارنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىنسانلار ئۇ ھېلىقى مانا ئۇ ئوغرىلىق قىلىدىغان، ئادەم ئۇ بايلارنى ئۆلتۈرۈۋالىدىغان قەستلەپ دېگەندەك، ئۇنداق ئۆچ-ئاداۋەت، مانا كۆرەلمەسلىك دېگەندەك، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. بۇ ئارقىلىق مانا بۇ ئىسلام دىنىمىز مانا كەمبەغەللەرنى ئاساسىي نېمە قىلىش، ئۇنى يۆلەش، شۇ ئارقىلىق نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش. مانا مۇشۇنداق نېمىسى بار، پايدىسى بار. ئەمدى بىز بۇنىڭ ئۈستىدە توختالمىساقمۇ، ئەمدى بۇ زاكات دېگەن ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس نېمىسى، ئۇ رۇكۇنلارنىڭكى بىرى. بۇ توغرىدا بىر قانچە نېمە بار، ئايەتلەرچۇ بار. ئەمدى بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ چۈنكى ھەر بىر گەپنىڭكى لۇغەت مەنىسى ئاساس بىلمىسەك بولمايدۇ. بىلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى ئىسلام دىنىمىزدىكى شەرئىي مەنىسى نېمە؟ بۇنى بىر چۈشىنىۋېلىشىمىز كېرەك. بۇ چۈشىنىش ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامىنى ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە، رەسمىي، تولۇق شەكىلدە شۇ بىلىمىز. ئەمدى زاكات دېگەن بۇ لۇغەت مەنىدە زەككا يۇزەككى تەزكىيەتىن چىقىپ، ئەسلى بۇ ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى ئۆستۈرۈش، يەنى كۆپەيتىش مەنىنى، يەنە بىرسى پاكىزلەش. بۇ مەنىنى ئۇقتۇرىدۇ. چۈنكى ئەرەبلەرنىڭ ئۆزى، مانا بۇ ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن زاكات دېگەن گەپنىڭكى ئۆزىنى بەزى يەرنىڭ ئۆزىدە بىر نەرسىنى كۆپەيتتى. مەسىلەن، زەكار، زەرئۇ دەيدىكەن، يەنى زىرائەت ناھايىتى كۆپ مول ھوسۇل بەردى دېگەن يەرگە ئىشلىتىدىغان گەپ. يەنە بىر مەنىدىنكى ئۆزىدە پاكىزلىدى دېگەن مەنىنى ئىشلىتىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىككى مەنى ئىشلەتكەن بۇ تەلەپپۇزنى، يەنى زاكات دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز بۇ زاكاتنىڭكى ئەسلى مەنىسىگە مۇۋاپىق بولغان دەپ قاراپ، ئاندىن كېيىن بۇ زاكاتنى ئام ئىسلام شەرىئىتىدىكى مەناغا يۆتكەپ ئەكەلدىكى، ئىسلام دىنىمىزدىكى زاكات دېگەن نېمە؟ ئىسلام دىنىمىزدىكى زاكات دېگەن گەپ، مانا بۇ بىر ئادەم، مانا بۇ ھۆر، مۇسۇلمان، مۇكەللەپ، مانا مۇشۇ بالاغا يەتكەن، ئەقىل ھوشى جايىدا مۇشۇنداق بولسا، ئۇ ئادەمنىڭكى شۇ ھېلىقى شەرئىي يول بىلەن، توغرا يول بىلەن ئىگە بولغان مەلۇم دەرىجىدە، يەنى نىسابقا يەتكەن بىر پۇل بولغان بولسا، ئۇ پۇلنىڭكى ئۆزىنى، يەنى شەرئىي يول بىلەن دېدۇق، يەنى ئوغرىلاپ ئۇ نېمە ئەمەس. مانا ھەقىقىي ئۇ ئادەمنىڭكى بۇ مالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى 100% مانا مۈلكى بولسا. ئەمما يېرىم بولسا بولمايدۇ. مەسىلەن، يەنە بىر ئادەمنىڭكى پۇل بۇ ئادەمدە باركەن ياكى ئۇ ئادەم قەرزدار بولۇپ قېپتۇ. ئەمدى قولىدا بىر قانچە جىق پۇل بار، نىسابقا يەتكۈدەك، ئەمما ئۇ قەرز بەرسە تۈگەيدىكەن. ئۇنداقچۇ ئەمەس. يەنى 100% ئۇ مالنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم ئىگە بوپتۇ. ئىگە بولغاندىن باشقا بۇ مالنىڭكى ئۆزى تۆت، يەنى بىر يىل بوپتۇ. يەنى بىر يىل بوپتۇ. مۇشۇ زاكاتنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مۇشۇ بىر يىل بولۇش مەسىلىسى ناھايىتى دىققەت قىلىش كېرەك. بۇ يىل بولۇشنىڭكى ئۆزى رامىزاندا باشلانمايدۇ، ھېچقانداق بىر ئادەمنىڭكى، يەنى كۆپ ئادەملەرنىڭكى. بەلكىم شۇ ۋاقىت ياشىنىپ باشلىنىپ قېلىشى مۇمكىن. ئەمدى بۇ زاكاتنى بېرىشنىڭكى ئادىتىدە مۇشۇنداق، يەنى رامىزاندا بېرىدىغان ئادەت سەل جىقراق. ئەمدى ئۇ، مەسىلەن، رامىزاندىن بۇرۇن ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مەسىلەن، رەجەبتە ياكى رەبىئۇل ئەۋۋال ياكى مۇھەررەمدە، مەسىلەن، دەيدى. بۇ ئادەمنىڭ قولىغا شۇنداق نىساب يەتكەن بىر پۇل كىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مەن ھازىر بەرمەي، رامىزاندا بېرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 2-3 ئاي، 3-4 ئاي، مانا ئۇ ھەقنى بەرمىگەن بولىدۇ. شۇڭا بۇ ناھايىتى مۇھىم. ئەمما رامىزاندىن كېيىن يىل باشلىنىدىكەن، مەسىلەن، شاۋۋال ئايدا يا زۇلقەدە ئاينىڭكى ئۆزىدە، مەن ئۇنىڭدىن كۆرە مەن ھازىر رامىزاندا بىر بېرىۋاتاي، 1-2 ئاي بۇرۇن دېسە، ئۇ چاغدا ياخشى، ئۇ بولىدۇ. يەنى بىر يىل مۇشۇنداق توشۇش كېرەك. بىر يىل توشقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنىڭ بىلەن شۇ نىسابقا يەتكەندىن كېيىن شۇ مەلۇم دەرىجىدە بېرىدىغان ھېلىقى نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى زاكات دەيمىز. مەسىلەن، 2.5%. 2.5%. مەسىلەن، قويدا 40 قوي بولغان بولسا، ئۇنىڭدىن بىر قوي. كالىدا، مەسىلەن، 30 كالىغا يەتكەن بولسا، ئۇنىڭدىن 1 يىللىق، 2 يىللىق يەتكەن توپاق. مەسىلەن، بىر ئادەم تۆگىسى بولغان بولسا، بەش دانە، مانا ئۇ تۆگىنىڭكى ئۆزىگە مانا بىر دانە قويچۇ بېرىدۇ. مانا بۇ مۇشۇ مەلۇم 2.5%، بىر قوي، بىر توپاق، مانا بىر دانە ھېلىقى قوي دېگەننىڭ ئۆزى نېمە ئۇ؟ زاكات. مانا ئاشۇ 2.5%، يەنى 2.5 كوي، 100 كوي بولغان بولسا، 2.5 كوينى بېرىش، مانا 2.5% دېگەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. بۇ مەنانىڭ ئۆزى، بۇ ھەم زاكات بەرگۈچى ئادەمنىڭكى دېگەن نىسبەتەن نېمە بولىدۇ؟ ئۇنى كۆپەيتىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىدە، زاكات بەرگەن مال كېمىپ كەتمەيدۇ دېگەن. چۈنكى ئاللا تائالا مالنى بەرگەندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا 10، 100 مۇشۇنداق ھەسسە بولۇپ، ئۇنى تېخى ماددىي تەرەپتىن جىق بەرگەندىن باشقا ئاللا تائالا ساۋاب بېرىدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى مانا پاكىزلەيدۇ. ئۇ پاكىزلەش قاۋۇ، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى يەنە مەسىلەن، بېخىل، پىششىق، مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن ئۇ نېمە ئۇ ھارام. يەنى پىششىقلىق قىلدىم دەپ بەرمىگەننىڭ ئۆزى ئۇ ئادەم گۇناھقا، پاسكىنىلىققا ئايلاندۇرۇۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم شۇ بېرىش ئارقىلىق شۇ 2,5% ياكى بىر قوي ياكى بىر توپاق دېگەن يا ئۆشۈر دەيمىز، يەنى ئوندىن بىر. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ياكى نىسپىل ئۆشۈر. يەنى مۇشۇنى ئۆزىنى ئۇنى ئادەم بېرىش ئارقىلىق ئۆزىدىكى بولغان مۇشۇ نېمىدەك بىر پسىخىكا بار. يەنى گۇناھقا ئاپىرىدىغان ئۇ نەرسىنى نېمە قىلىش، ئۇنى پاكىزلەش. مانا شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم پىششىقلىق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم زاكىتىنى بەرمىگەندىن كېيىن، بۇ ئۆزى ياشاۋاتقان شۇ جەمئىيەت، شۇ دۆلەت، شۇ خەلققە مانا ئۇ تەرەققىيات ۋە ئۇنىڭكى مانا مۇستەقىل ۋە ئۇنىڭكى داۋاسى ئۈچۈن نېمە ئىشلىتىدىغان نېمە ئۇ پۇل. مانا ئۇنى ئۇ ئادەم بەرمىگەندىن كېيىن بۇ سەۋەب بىلەن ئۇ ئادەم نېمە بولۇپ قالىدۇ؟ گۇناھكار بولۇپ قالىدۇ. مانا گۇناھكار بولۇپ قالغاندىن كېيىن شۇ ئارقىلىق بۇ ئادەم مانا ئۆزىدىكى بولغان ئاشۇنداق گۇناھ، ئاشۇنداق روھىي پەسكەشلىك، يەنى شەخسىيەتچىلىك، ئاشۇنداق رەھىم قىلماي، قاتتىق، مانا دىللىق، قەلبلىك ئادەملەر ئۆزىنى يۇمشىتىشتىن ئىبارەت بولغان ئاشۇنداق خاتا بىر نەرسىنى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ زاكات مانا ئۇنى پاكىزلايدۇ. مانا بۇنى دەيمىز، نېمە دەيمىز؟ مانا ئومۇمىي يۇغلانمىسىنى ئىسلام دىنىمىزدا بۇ زاكات دەيمىز، زاكات. مانا زاكات دېگەنچۇ مۇشۇ ئەمدى لۇغەت، ئىسلام دىنىمىزدىكى لۇغەت مەنىسى مانا بۇ. ئەمدى زاكاتنىڭكى پەرز بولۇشى قاچان دېسە، مانا كۆپ ئۆلىمالىرىمىزنىڭكى مانا دېيىشىچە ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى. مانا زاكات شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، 2 يىل بولغاندىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي ئۇ ئىجرا قىلىنىشقا باشلانغان. يەنى شۇ چاغ پەرز بولغان دەيدۇ. بەزىلەر ياق، ئاشۇ مەككىدىكى دەۋرنىڭكى ئۆزىدىمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە پەرز بولغانتى. بۇ توغرۇلۇق ئايەتلەر چۈشۈپ تۇرغان، ئەمما ئۇ پەرز بولغانلىق ئۇ يەردە بولسىمۇ رەسمىي تەپسىلىي، مو ھېلىقى تەپسىلىي، مانا ئۇششاق رەسمىي ئىنچىكىلىك بىلەن نېمە قىلىشتا مەدىنەمنىڭكى ئاشۇ ھىجرەت قىلغاندىكى ئىككىنچى يىلى مانا باشلانغان دەپ مۇنداقچۇ قارايدۇ. بۇ زاكاتنىڭكى ئەسلەن، يەنى ئەسلى مۇشۇ، ئەسلىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ھېچقانداق ئىختىلاپ يوق. مانا زاكات مەسىلىسىدە مۇشۇ ئانچىلىك، مانچىلىك بېرىدۇ، ئانى ئون مانچىلىك دېگەنلىكنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ئادەمنىڭ ئاساسەن ئىختىلاپى يوق. بۇ ھەممىسى شەرئىي تەرەپتىن، يەنى شارى ئىسلام دىنىنى يول قويغان زات تەرەپتىن بەكىتىلگەن بىر نېمە ئۇ ھۆكۈم. ھەممىسى زاكات مەسىلىسى جىق ئۆلىمالار بۇ يەردە ئىختىلاپ قىلمايدۇ، تۆت مەزھەپ ئىماملىرىمۇ ئاساسىي جەھەتتىنچۇ بىر. بۇنىڭدا ھېچقانداق بىر ئىختىلاپچۇ يوق. چۈنكى بۇ مالنىڭكى قانداق بولۇش، قانچىلىك بولغان، قانداق بېرىشنىڭكى مەسىلىسى بۇ ئەقىل بىلەن، تەپەككۇر بىلەن ئۇققىلى بولمايدۇ. بۇنى جەزمەن دىننىڭكى ئىگىسى بولغان زاتنىڭكى ئۆزى ئۇ بىۋاسىتە نېمە قىلىدۇ، ئۇنى بەكىتىدۇ. شۇڭا بۇ بەكەتكەن بولغاندىن كېيىن، مەسىلەن، 200 دىرھەمگە يەتكەن ۋاقىتتا 5 دىرھەم. مەسىلەن، 20 مىسقال ئالتۇنغا يەتكەن ۋاقىتتا يېرىم مىسقال ئالتۇن. مەسىلەن، 40 قوي يەتكەن ۋاقىتتا بىر قوي. دېگەندەك مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى بۇ ئادەم نېمە ئۈچۈن 200 دىرھەم دەيدۇ، 150 دېسە بولمامدۇ، يا 300 دېسە بولمامدۇ، ياكى 20 مىسقال ئالتۇن دېگەننىڭكى ئورنىدا ياكى 15 ياكى 45 دېسە بولمامدۇ دېگەن بۇنداق نەرسە چىقىدۇ. شۇ بۇ يەردە نېمە ئۈچۈن 20 دېگەندۇ، نېمە ئۈچۈن 200 دېگەنلىكتۇ دېگەنلىكنىڭ ئۆزىنى، مەسىلەن، 40 دېگەندۇ، مەسىلەن، 30 دېگەندۇ ياكى بەش تۆگە دېگەندۇ دەپ، مانا مانا مانداق مانداق دېگەندۇ ياكى نېمە ئۈچۈن ئوندىن بىر دېگەندۇ ياكى نىسپىل ئۆشۈر دېگەندۇ دېگەندەك، مانا مۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر ئادەم، ئىنسانلار بۇنى ئويلاپ تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇنىڭدىكى ھېكمەت، بۇنىڭدىكى نېمە ئۈچۈن بىلەلمەيدۇ. بۇ پەقەت كىمگە باغلىق؟ مانا پۈتۈن كائىناتنى ياراتقان شۇ ساھىب، يەنى ئاللا تائالانىڭكى ئۆزىگە نېمە ئۇ؟ مانا ئۇ ئۆزىگە باغلىق ئىش. ھەم ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەھكامنى ئىجرا قىلىشتا ئۇنى ئەمەلىيلەشتۈرۈش ساڭا قىلىسەن، ئۇنى بايان قىلىپ بېرىسەن دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە ئۇ؟ خاس. مانا بۇنىڭدا ھېچقانداق بىر ئادەمنىڭ تەخىل-تەرۇزىچۇ بولمايدۇ. ئۇنىڭدا ئاساسەن ھەممىسى بىر ئىتتىپاق بولغان نېمە ئۇ مەسىلە. ئەمدى زاكات بېرىدىغان مالنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك تۆت شەكىلگە نېمە بولىدۇ؟ بۆلۈنىدۇ. بىرسى چارۋا مال. مەسىلەن، قوي، كالا. ئىككىنچىسى زىرائەت. يەنى زېمىندىن چىقىدىغان نېمە ئۇ؟ مول ھوسۇل. ئەمدى زىرائەت مەسىلىسىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە قانداق بىر نەرسە زېمىندىن چىقسا، ئۇنىڭدىن ئىنسان مەنپەئەت ئالسا، مەيلى يېمەك ئىچمەك بولامدۇ، مەيلى، مەسىلەن، قۇرۇق يېمىش بولامدۇ، مېۋە-چېۋە بولامدۇ، سەي كۆكتات بولامدۇ؟ زادى شۇ نەرسىنىڭ ئوندىن بىرىنى بېرىش كېرەك. ئەمما باشقا ئالىملار شۇ زېمىندىن چىققان نەرسىنىڭكى ئۇ ئادەمگە ئوزۇق بولىدىغان، ساقلاشقا ئىمكانىيىتى بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بېرىدۇ، ئەمما سەي كۆكتات دېگەنلىدەك، بۇنداق مېۋە-چېۋە دېگەنلىدەك بۇ نەرسىدىن بېرىلمەيدۇ، يەنى سەي كۆكتاتتىن بېرىلمەيدۇ خەزرەۋات دەيدۇ، دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن پۇل. ئۈچىنچىسى. تۆتىنچىسى ئاندىن كېيىن نېمە بۇ؟ تۆتىنچىسى ئاندىن كېيىن تىجارەت ماللىرى. مانا مۇشۇ تۆت نەرسە ئاساسىي مەركەزلىشىدۇ. مانا بۇ. ئەمدى بۇ يەردە زاكات بەرگۈچى، زاكات ئالغۇچى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە؟ ھوقۇق بار. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مال. مالغا كەلسەك، تۆت خىل دېدۇق. يەنى بۇرۇنقى دەۋرنىڭ نېمىسىدە، ھازىر مۇشۇنىڭكى ئىچىگە كىرىدۇ پۈتۈن نەرسىنىڭ ئۆزى. مانا مۇشۇ نەرسىنى بىلسەك، ئاندىن كېيىن زاكاتنى قانداق ئادەم بېرىدۇ؟ زاكاتنى كىم ئالىدۇ؟ قايسى مالدىن بېرىمىز؟ قانداق بولغان چاغنىڭ ئۆزىدە دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى رەسمىي چۈشىنىپ، ئاندىن زاكاتنى ناھايىتى ئاسان چۈشىنىۋالىمىز. بىرىنچى پەسىل، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئەۋەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگە. يەمەنگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ۋالىي قىلىپ ئەۋەتىپتىكەن. مانا بۇ يەمەن خەلقىنىڭكى ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن مۇسۇلمان بولۇپ، مانا ئۆز ئىختىيارى بىلەن مۇسۇلمان بولۇپ، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، مۇشۇنداق بىر ئادەم ئەۋەتسە دېگەندىكى، شۇنىڭ بىلەن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۇ يەرگە ۋالىي قىلىپ ئەۋەتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتىدۇ، ئۇ چاغدا قازى قىلىپ. مانا بۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتكەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يولغا سېلىپ شۇنداق دەپتىكەن: بەلكىم سەن ئۇ يەرگە كەتسەڭ، مېنى تاپالماسلىقىڭ مۇمكىن. مەن ئۆلۈپ كېتىشىم مۇمكىن، دەپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەندەك، مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ يەمەنگە كېتىپ، شۇ كېتىپ بولغۇچىغا بىر قانچە يىل ئۆتىدىكەن، شۇڭا پەيغەمبەر ۋاپات بولۇپ كېتىدۇ. ۋاپات بولۇپ كەتكەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامان خەلىپە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا خەلىپە بولىدۇ. شۇ ئارىلىقتا ئاندىن كېيىن، شۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدىمۇ قايتىپ كېلىدۇ بۇ ئادەم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئاز رەزىياللاھۇ تائالا يەمەنگە ئەۋەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە دېدىكى، جەزمەن سەن كېلىسەن، بىر قەۋمگە كېلىسەن. يەنى ئەھلى كىتابتىن بولغان بىر قەۋمگە نېمە قىلىسەن؟ كېلىسەن. يەنى شۇ يەمەن خەلقىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپىنچىسى ئەھلى كىتابكەن، خىرىستىيان. سەن مۇشۇ يەرگە كېلىسەن، مۇشۇ يەرگە كەلگەندىن كېيىن سەن ئۇلارنى بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىڭ، ۋاي ئۇنداق قىل، مۇنداق قىل دېمەي، بىرىنچى بولۇپ ئۇلارنى قىلىدىغان ئىشىڭ ئۇلارنى، مانا ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسىدۇر دېگەن گەپكە گۇۋاھلىق بېرىشكە نېمە قىلىسەن؟ چاقىرىسەن. بۇ بىرىنچى ئىش. بىز ھەم دەۋەت قىلىشنىڭكى ئۇسۇلى مانا بۇ. مەسىلەن، كاپىر بىر يۇرتقا بېرىپ قالساق، بىرىنچى بولۇپ مانا ئاللانىڭ بىرلىك بارلىق ئىكەنلىكىگە بىز ئۇنى چاقىرىمىز. ئۇنىڭ ئەقلىدىن ئۆتكۈزىمىز. دەلىل، ئەقىل، مەنتىق مانا دېيىش ئارقىلىق بۇنى رەسمىي چۈشەندۈرۈپ، ئۇنى قايىل قىلىپ دىنغا شۇ ئەكىرىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن دىنغا كىرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەھكام ئۇ ئادەم گەدىنىگە شۇ چۈشىدۇ. ئەمدى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن دەپ قويۇش بىلەن ئىش شۇ بولمايدۇ. شۇ دەپ قويغاندىن كېيىنلا شۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللانىڭ بىر مىنچە ھەق ھوقۇقلىرى دېگۈچى ئادەمنىڭكى گەدىنىگىچە ئۆتۈپ قالىدۇ. ئۇ قاۋۇ، مانا بەش ۋاق ناماز، زاكات بېرىش، روزا تۇتۇش، ھەج قىلىش، مانا ياخشى مۇئامىلە بولۇش، يالغان گەپ قىلماسلىق، ھارام ۋە ھالال دېگەن مۇشۇ ئەھكامنىڭ ھەممىسى ئۇ ئادەم گەدىنىگىچە ئۆتۈپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېدىڭما؟ دېگەندىكىن بۇ ھەقنى ئادا قىل دەپ، ئاندىن كېيىن مەجبۇرىيەت ئۇنىڭدىن كېيىن شۇ كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ناماز ئوقۇغىلى ئۇنىمىسا، ئاندىن كېيىن شۇ ئۆلىمالىرىمىز دېگىچە ھازىر ئۇنى دەۋەت قىلىمىز. ياكى بولمايدۇ، يەنە ئىككى-ئۈچ كۈن قىلىپ ئۆلتۈرىدىغان. چۈنكى ناماز ئوقۇشنىڭكى ئۆزىنى كۆپ ئۆلىمالىرىمىز دىندىن چىقىپ كېتىدۇ دەيدۇ، ئوقۇماي نېمە قىلسا، مانا بۇ. ئەگەر ئۇلار بويسۇنسا، ئۇلار شۇ ئىشقا بويسۇنۇپتۇ. ۋاي ماقۇل دەپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ بويسۇنغان بولسا، سەن بىلدۈرگىن ئۇلارغا. ئەلەمە يۇئلىمۇ ئىلام دەيدۇ. يەنى بىلدۈرگۈزسە ئۇلارغا شۇنىكى جەزمەن، ئاللا پەرز قىلدى ئۇلارغا بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق نامازنى پەرز قىلدى دېگەن گەپنى ئۇلارغا بىلدۈر دەيدۇ. مانا باش، مانا بىرىنچى قېتىم ئۆگەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا لا ئىلاھە ئىلlalلا دېگەن، لا ئىلاھە ئىلlalلا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىن مۇشۇنى ئۆگىتىمىز. ناماز دېگەن بىر ئەمەس، بامداتتا ياكى ھەپتىدە بىر قاتا ياكى يىلدا بىر ئىككى قاتا، ئىككى بايرام ئوقۇيدىغان ئەمەس. ناماز نېمە بولىدۇ ئىسلامدا؟ ناماز دەپ كەلسە، بەش ۋاق نامازنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەسىلەن، قول دېسە، قولنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالغاندەك، شۇ ناماز دەپ كەلسە، بەش قېتىم كېچە-كۈندۈز ئوقۇيدىغان بەش قېتىم نامازنىڭكى ئۆزىنى، مانا نېمە دەيمىز ئۇنى؟ بەش قېتىم ئوقۇيدىغان نامازنىڭكى ئۆزىنى ناماز دەيمىز. شۇ نامازنىڭ ئۆزى بەش بولىدۇ. شۇڭا دەيدۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىر كېچە-كۈندۈزدە دەپ، ئېنىق دەپ، ئاشۇ باشتا ئۆگەتكەن ۋاقتىمىزدا ئۆگەتمىسەك بولمايدۇ. بالا-ۋاقىلىرىمىزغا، باشقا ئادەمگە ئۆگەتكەن ۋاقتىمىزدا، ھە، ناماز ئوقۇڭ، جۇمۇڭ دەپ، ئەتىسى قىلىپ قويساق، شۇ بالا شۇنداق چوڭىيىپ قالىدۇ. ئۇنىڭدىن كۆرە باشتا ئەڭ ساغلام بىر يولنى تۇتۇپ، شۇ ئارقىلىق ئۆگىتىش كېرەك. ئەگەر ئۇلار مانا بۇنىڭغا بويسۇنسا، يەنى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ھە ماقۇل، مەن ناماز ئوقۇيمىز، زادى كېچە-كۈندۈز بىر كېچە-كۈندۈز بەش ۋاق ئوقۇيمىز دېگەن بولسا، سەن ئۇلارغا بىلدۈرگىنكى، جەزمەن ئاللا تائالا پەرز قىلدى ئۇلارغا بىر سەدىقىنى. پەرز قىلىندىكى، مەن ئېلىنىدۇ بۇ سەدىقىنى ئۇلارنىڭكى بايلىرىدىن ئېلىنىدۇ، ئۇنىڭدىكى بۇ سەدىقىنى ئۇلارنىڭكى كەمبەغەللىرىگە قايتۇرۇپ بېرىلىدۇ، دەپ ئۇلارغا نېمە قىل؟ بىلدى. يەنى بايلارغا. دېدى. يەنى دېمەك، نامازدىن كېيىنكى ئىككىنچى پەرز نېمە ئىكەن؟ مانا زاكات. زاكاتنىڭكى ئاساسىي خۇسۇسىيىتى بايلاردىن ئېلىپ، كەمبەغەللەرگە ياندۇرۇش. بۇنى ھەرگىز ئۆزىچە ئېلىۋېلىشچۇ ئەمەس. مانا بۇچۇ بۇ. بېرىدىغان يەر كىم ئۇ؟ كەمبەغەللەر. ئالىدىغان يەر كىمدىن ئالىمىز؟ بايلاردىن ئالىمىز. ئانداق بولغاندىكىن زاكات بايدىن ئالىدىكەن. ئۇ باي دېگەن كىم ئۇ؟ مانا ئاۋۇيەتتە دېگىنىمىزدەك، بىر ئادەمنىڭكى شەرئىي، مانا ئوتتۇرىغا قويغان نىساب دېگەن يەرگە پۇل يەتكەن بولسا باي بولىدۇ. ئۇ باي قاۋۇ؟ مەسىلەن، ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە، مەسىلەن، ھازىرقى كۈننىڭ ئۆزىدە 85 گرام ياكى 80 گرام ئەتراپىدا، يا 85 گرام ئالتۇن، ياكى بولمايدۇ، 85 گرام ئالتۇننىڭ قارشىلىقىدا بۇ ئادەم قايسى دۆلەتتە، نەدە ياشىسۇن، شۇنىڭ قارشىلىقىدا بۇ ئادەمنىڭ پۇلى بوپتۇ. پۇل بولۇپ بىر يىل يېتىپتۇ. يا بانكىدا تۇرۇپتۇ، يا ئۆيدە تۇرۇپتۇ، ئىشلەتمەپتۇ. مانا بۇ ئادەم شەرئىي تەرەپتىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ باي بولغان بولىدۇ. يا ئۇ ئادەمنىڭ بەش دانە تۆگىسى بار، يا 30 دانە كالىسى بار، ياكى دېھقان، چارۋىچى بولسا، ياكى 40 دانە قويى بار. مانا بۇ ئادەم ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ باي. مانا بايدىن ئالىمىز، ئۇنىڭغا يەتمىگەن كىشىلەرگە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بېرىمىز. ئۇ كىم ئۇ؟ كەمبەغەل. كەمبەغەل دېگەن نېمە؟ نىسابقا يەتمىگەن كىشىلەر ئېھتىياجى بار. بۇنىڭ تەپسىلى ناھايىتى جىق ئەمدى. ئەگەر ئۇلار ئاشۇنىڭغا بويسۇنسا، ھە ماقۇل، ئەمدى زاكاتنى بېرىمىكەنمىز دەپ ئاشۇنىڭغا بويسۇنغان بولسا، فەئىيياكە ۋە كەرائىمە ئەمۋالىھىم. فەئىيياكە، ۋە يىراق بول. يەنى بۇ ئىسىم پېئىل دەيمىز، يەنى يىراق بولۇپ ساقلانغىن سەن، ئۇلارنىڭكى ماللىرىنىڭكى ئېسىلىنى ئېلىشتىن ساقلان. مەن ئۇنداق ھاكىم بولغاندىن كېيىن، ۋالىي بولغاندىن كېيىن قولۇمدا ھوقۇق بار. ئۇنداق بولغاندىن زاكاتنى سەن نېمە قىلىمەن؟ ئالىمەن. ئوبدىنى بەر. ئوبدىنى بەرسەڭ قەتئىي ئۈچۈن بولمايدۇ. مەسىلەن، قويدىن بىرنى، 40 قويغا يەتكەندىن كېيىن ئەڭ تۆۋەن، ئۇچان بىر قوي بېرىش بولغاندىن كېيىن قوينى تاز ئوبدىنى ئالىمەن، قوشقا تاز سېمىزنى ئالىمەن دەپ ئۇنداق ئوبدان ئېلىۋېرىشتىن نېمە قىلغىن؟ ئۇنى ساقلان. ئۇنى قانداق قىلىسەن؟ ئۇ چاغنىڭكى ئۆزى سەن نورمال ئالىسەن. ھەممە ئىش نورمال بولىدۇ. ئەسلى زاكاتنىڭكى، ئەسلى پەرز قىلىشنىڭكى نېمىسى؟ بولۇپمۇ مۇشۇ كەمبەغەللەرنىڭكى مەنپەئەتى ئۈچۈن دەپ نېمە قىلىنغان؟ ئاساسەن شۇنى دەپ مەن ئۇنى پەرزچۇ قىلىنغان. ھەم شۇنىڭدەك مانا مال ئىگىلىرىگە ئۆزىگىمۇ ئالاھىدە نېمە قىلغان؟ ئۇنىڭغا مەنپەئەتنى، ئۇنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن ئۇنى نەزەردە تۇتۇپ، ئۇ ئارقىلىقمۇ پەرزچۇ قىلىنغان. شۇڭا يەنە نېمە دەيدۇ؟ سەن شۇ زاكات بېرىدىغان ئادەمدىن، يەنى بايلاردىن مال ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈنكى ئۇ چاغدىكى ئۆزىدە كۆپىنچە ئادەمنىڭ ئۆزى چارۋىچى ئىدى. ئەرەب يېرىم ئالىدا. شۇڭا ئۇ يەردە ئالغان ۋاقتىمىزدا مالنىڭكى ئېسىلىنى ئېلىشتىن نېمە قىلغىن، ئۇنىڭدىن ساقلانغىن. ۋە ساقلانغىن سەن مەزلۇم ئادەمنىڭكى دۇئايى بەت قىلىشتىن نېمە قىلغىن، ساقلان. يەنى مەن ۋالىي دەپ، مەن باشلىق دەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەملەرگە زۇلۇم قىلىپ قويۇشتىن، ھەم شۇنىڭدا مېنىڭ ھوقۇقۇم بار دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكات بېرىدىغان ئادەمنىڭكى ئۆزىنىڭ مېلىنى ئاشۇ ئوبدىنى ئېلىپ، بىرنى بېرىدىغان ئىككىنى ئېلىپ، مال دېگەن ناھايىتى نېمە ئۇ، تاتلىق نەرسە، ئاۋازى ئاغزى كېلىدىغان. ئانداق بولغاندىن كېيىن شۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەم مەزلۇم بولۇپ قالىدۇ. مەزلۇم بولغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ. دۇئا قىلغاندىن كېيىن بۇ دۇئاسى بىلەن سېنىڭكى ئوتتۇراڭدا، يەنى ئاللا بىلەن بۇ مەزلۇمنىڭكى دۇئاسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە يوق؟ ھېچقانداق پەردە يوق. شۇ مەزلۇم بولغان ئادەم شۇنداق دۇئا قىلغان ھامان ئاللا ئىجابەتچۇ قىلىپ كېتىدۇ. ئاندىن كېيىن بۇنىڭكى دۇئاسىغا سەن ئۇچراپ كېتىسەن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا زاكات ئەڭ نېمىكەن؟ مۇھىم بىر ئىبادەتكەن. زاكاتنى ئېلىشتا بايدىن ئالىدىكەنمىز، كىمگە بېرىدىكەنمىز؟ كەمبەغەلگە بېرىدىكەنمىز. بۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، بىر دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى يوق زەھەب، ئالتۇن، زەھەبىن، زەھەبۇن دەيمىز. مېنى ئالتۇننىڭ ئىگىسى، فىضضەتۇن، يەنى كۈمۈش، مېنى پۇلغا كەلدۇق ھازىر. مېنى ئالتۇن ۋە كۈمۈشنىڭكى ئىگىسى بولغان ھېچقانداق بىر كىشى يوق. كى ئادا قىلمايدۇ بۇ كىشى شۇ ئالتۇن كۈمۈشتىن، مانا ئۇ ئالتۇن كۈمۈشنىڭ ھەققىنى نېمە قىلمايدۇ؟ ئادا قىلمايدۇ. ئۇ ھەققى قاۋۇ؟ شۇ ھەققى 200 گرام كۈمۈشكە يەتكەن ۋاقتىڭىزدا 5 گرام، مانا 200 دىرھەم يەتكەن ۋاقتىڭىزدا 5 دىرھەم. مانا كەمبەغەللەرنىڭ ھەققى بۇ. يەنە شۇنىڭدەك 20 مىسقال ئالتۇن، يەنى 85 گرام ئالتۇن يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا 4 گرام ئەتراپىدا ئەمدى، 4.5 گرام ئەتراپىدا ئالتۇن. مانا بۇ ئالتۇننىڭكى ئۆزى، مانا بۇ يېرىم مىسقال بولغان دېگەن 2، يەنى 2 گرامكەن. شۇ 2.5 گرام ئەتراپىدىكى ئالتۇن بۇ، ئاشۇ كەمبەغەللەرنىڭ نېمىسى ئۇ؟ ھەققى. مانا مۇشۇ ھەققىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئادا قىلمايدىكەن. مېگەرلا بولۇپ قالسا، مانا ئادا قىلمايدىغان، ۋاي نېمىشقا بېرىمەن بۇنى دەپ ئاشتاق قىلىدىغان ئادەم بولۇپ قالسا، مانا بولىدۇ. مانا شۇ قىيامەت كۈنىدە ئۇ ئادەم يېيىلىدۇ. مانا شۇ ئالتۇن كۈمۈشنى شۇ ئادەم ئۈچۈن ئوتتىن بولغان يوغان كېڭەيتىپ، يەنى قىلىنىدىغان، مانا مۇشۇنداق بىر نەرسە شۇ قىلىنىدۇ. يەنى ئالتۇن كۈمۈش. ما يەردە ئەمدى سەپەھەت دەيدۇ، سەپھ دېگەن ئەسلى بىر نەرسە مۇنداق، يەنى ئالتۇندەك، مانا تۈمۈدەك بىر نەرسە بولغان بولسا، بۇنى ئۇرۇپ مۇنداق تۈمى ئىچىنىڭ ئۆزى يايغانلىقىنىڭ ئۆزىنى سەپەھە دەيدۇ ئەمدى. سەپھ دېگەن مۇشۇ قاچا-كۇچا. يەنى قاچا-كۇچا دېگەندەك قاچىنى سەپھ دەيدۇ ئەمدى. يەنى شۇ ئالتۇن كۈمۈشنى ئاپىرىپ مۇشۇنداق نېمە قىلىپ ئۇنى يېيىپ، ئاشۇنداق، ئاللا. ئاندىن كېيىن بۇ ئارقىلىق ئاندىن كېيىن قانداق قىلىدىغان گەپ؟ ئوتتىن يېيىپ، مانا بەرمىگەن ئالتۇن مۇشۇمۇ؟ سەن مۇشۇ ئالتۇن كۈمۈشنى، سەن پۇلۇڭنى، بۇنىڭ ھەققىنى، كەمبەغەلنىڭ ھەققىنى بەرمىدىڭ، دەپ ئۇنى مۇشۇ ئالتۇن كۈمۈشنى يېيىپ، ئەنە مۇشۇ زەگادەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنى دوزاختا شۇنىڭ بىلەن نېمە قىلىنىدۇ؟ كۆيدۈرۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا قىزىتىلىدۇ. ئۇ ئادەمنى شۇ ئالتۇن كېڭەيتىلگەن قاچىنىغا، نېمىدە، دوزاخنىڭكى ئوتىدا نېمە قىلىدۇ؟ قىزىتىلىدۇ. يەنى دوزاخنىڭ ئوتىدا قىزىتىلىدۇ. يەنى دوزاخنىڭ ئوتىدا بۇ ئورنىدا قىزىتىلىدۇ دەيدىغان گەپ. بۇنى مۇبالىغە قىلىش ئۈچۈن ئاشۇ ئادەمنى دوزاخنىڭ ئوتىدا قىزىتىپ، مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى قىزىتىدىغان گەپ، يەنى قىزىتىدىغان گەپ. قىزىتقاندىن كېيىن ئۇ نېمە گەپ؟ ئەسلى ئالتۇن كۈمۈشنى قىزىتىدۇ ئەسلى. ئۇ قىزىپ كېتىپ بولماي، ئادەم ئۇنىڭدىن ئېشىپ كېتىدىغان گەپ دېمەكچى. بەك قىزىتىپ، مانا مۇشۇنداق داغلىنىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن داغلىنىدۇ. شۇ مانا كېڭەيتىپ، يەنى قاچا قىلىنغان، مانا ئاشۇ نېمە ئالتۇن كۈمۈش بىلەن ئۇنىڭكى بېقىنى، جەنەپ، نېمە ئۇ بېقىنى. ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ پېشانىسىنى، ئۇ ئادەمنىڭكى دۈمبىسى نېمە قىلىنىدۇ؟ مانا داغلىنىدۇ. ئەشۇ ئاپىرىپ داغلىنىدۇ. نېمە ئۈچۈن؟ بۇ ئادەمنىڭكى بېقىنى بىلەن بۇ ئادەمنىڭكى پېشانىسى ۋە دۈمبىسىنى دەيدۇ دېسە، يەنى دېمەك، ئەسلا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مالنى بەرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، بەرمىگەن ۋاقتىنىڭ كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مەسىلەن، كەمبەغەلنى كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەمەلىيەتتىمۇ ھەم مەنىۋى تەرەپتىمۇ بۇ ئادەم بېقىنى كەينى قىلىپ تۇرۇۋالىدىغان گەپ. كەينى قىلىپ تۇرۇۋالىدۇ، ھەم پېشانىسى تۈرۈپ تۇرۇۋالىدۇ، ھەم دۈمبىسىنى قىلىپ تۇرۇۋالىدۇ. مۇنداق قىلىپ، يەنى ئەمەلىيەت بولمىسا، مەن مۇنداق كۆرمىگەندىن كەينى قىلىپ مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن سىز مۇشۇ يەرنى قىلىپ، ئانى زاكاتنى بەرگىلى ئۇنىمىغاندىن كېيىن، سىزنىڭكى بېرىدىغان جازا مېنى ئاشەنىچۇ كۆيدۈرۈش دېگەنچۇ گەپ بار. ئۇنىڭ دېگەنلىكتە باشقىچۇ ئۇنداق دېمەكچى، كۆيدۈرمەيدۇ دېمەكچى ئەمەس. ھەر ۋاقىتتاكى ئىرادە قىلىنسا، مانا قايتۇرۇلسا، مانا ھېلىقى ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزىنى قاچا قىلىنىپ، كېڭەيتىپ قىلىنغان ھېلىقى قاچىنىڭكى ئۆزىنى مانا قايتۇرۇلۇپ، مانا ئاشۇنداق قىزىتىپ، ئاشۇنداق قىلسا، مانا قايتا ئىئادە قىلىنىدۇ. مانا شۇ قاچىنىڭكى ئۆزىنى شۇ ئادەم ئۈچۈن، شۇ ئادەم ئۈچۈن قايتا نېمە قىلىمىز، ئۇنى قايتۇرىمىز. يەنە ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە تۈگەپ، يەنە قىزىتىپ، يەنە ئەكىپ، يەنە بولغۇچە، يەنە قايتۇرۇپ، يەنە قىزىتىپ، يەنە ئاشۇنداقچۇ قىلىنىدۇ. نېمىدە دېسە، بىر كۈندىكى بولغان ئىدى، ئۇ كۈندىكى مىقدارى 50 مىڭ يىل بولغان. مانا 50 مىڭ يىل جەريانىدا مانا بۇ ئادەمنى مۇشۇنداق نېمە قىلىنىدۇ، ئۇ يەردە داغلىنىدۇ، دېدى، دەيدۇ. ھەتتاكى مانا ھۆكۈم قىلىنغان بەندىلەرنىڭكى ئوتتۇرىسىدا. بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىپ بولغۇچە، تېخى دوزاخ كىرىشنىڭ ئالدىدا ئىكەن. دوزاخ كىرىشنىڭ ئالدىدا ھۆكۈم قىلىپ بولغان قەدەر 50 مىڭ يىل بۇ بىچارە ئادەمنى شۇ ئىككىنچى سۈرۈم تارتقاندىن كېيىن، شۇ سوت مادايى بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مېنىڭ شۇ بەرمىگەن پۇلىڭىز مۇشۇ دەپ، مۇشۇنداق داغلىنىپچۇ تۇرىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭ يولىنى كۆرىدۇ ئەمدى. 50 مىڭ يىل ئاشۇنداق قىينىلىپ، ئۇندىن كېيىن ئۆزىنىڭ يولىنى كۆرىدۇ، يا جەننەتكە كىرىدۇ، ياكى شۇ دوزاخقا كىرىدىغانلىقىنى كۆرىدۇ. دېگەندىن كېيىن دېيىلدى، يا رەسۇلۇللا، پۇل مالغۇ ئاشتاق بولىدىكەن، پۇل مال بەرگەن ئادەم، بەرمىگەن ئادەم ئەھۋالى مۇشتاق بولىدىكەن. يا رەسۇلۇللا، تۆگە بەرمىگەن ئادەم بولسا، تۆگىچۇ؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋاي يوق، بىر تۆگىنىڭ ئىگىسى يوقكى، ئادا قىلمايدۇ، بۇ ئادەم شۇ تۆگىدىن، تۆگىنىڭ ھەققىنى ئادا قىلمايدۇ. ئۇ ھەققى نېمە ئىدى؟ مانا 5كە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قوي بېرىش، مانا 10غا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىككى قوي بېرىش، 15كە يەتكەن ۋاقىتتا ئۈچ قوي بېرىش، ئاندىن كېيىن 20 يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا 5 ياشقا يەتكەن بوتالاق دەيمىزمۇ، ئاشۇ نەرسىنى بېرىش. مانا بۇ ھەققىنى نېمە قىلمىدى؟ ئادا قىلمىدى. مانا بۇ تېخى، ئۇ ھەققى نېمە ئىدى تېخى مانىدىن باشقا؟ مانا شۇ تۆگىنىڭ ھەققىنىڭ قاتارىدىندۇر. شۇ تۆگىنى سېغىش، شۇ تۆگىنىڭكى سۇ ئىچىمەن دەپ كەلگەن ۋاقىتتا كۈنىدە. بۇمۇ بۇنىڭ بىر ھەققى. دېمەك، زاكاتنى بەرگەندىن باشقا، تېخى تۆگىنىڭ يەنە بىر ھەققى بار، ئۇ قاۋۇ. مانا شۇ ئەرەبلەرنىڭ ئادىتى سۇ، مانا سۇغىرىمىز دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ۋىرت دېگەن، ئەمدى سۇ ئىچىمەن دەپ كەلگەن ۋاقىت دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە شۇ تۆگىنىڭكى ئۆزىنىڭ سۈتىنى سېغىپ، ئاشۇ يەردە تۇرىدىغان يەنە غېرىب مىسكىنلەر بولىدىكەن. مانا شۇ يەرگە ئۇنىچۇ بېرىش. مانا بۇ ھەققى شۇ. مانا ئۇمۇ ھەققى بار. مانا مۇشۇ ھەققىنى بەرمىگەن بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ دېسە، مېگەر ئاشۇنداق بولۇپ قالسا، قاچانكى بولسا، قىيامەت كۈنى بولسا، مانا، فتح له بقاع قرقر. مېگەر ئاشۇنداق بولسا، مانا، قىيامەت كۈنى تاشلىنىدۇ شۇ ئادەمنى بەتھ. يەنى ئەسلى بەتھا دەيدۇ، تاش. تاشلانغان سايلىققا دېگەن گەپ. تاشلىنىدۇ شۇ ئادەمنى شۇ تۆگە ئۈچۈن. تاشلىنىپ بېرىدۇ نەدە؟ بىر قائۇن، قىئان دەيدىغۇ ئەمدى. بىر زېمىندىكى، تۈزلەڭ زېمىندىكى تۈپتۈز ئىدى. قەرقەر دېگەن، مانا بۇمۇ تۈزلەڭ زېمىن دېگەن گەپ. قامىز، يەنى ئېگىز پەس ئۇنداق ئەمەس، تۈزلەڭ. بىر زېمىنكى تۈپتۈز، قەرقەر دېگەن تۈپتۈز بىر زېمىنغا، مانا بۇ ئادەمنى شۇ يەرگە ئاشۇ تۆگىگە نېمە قىلىپ بېرىمىز؟ تاشلاپ بېرىلىدۇ دەيدۇ. تاشلاپ بەرگەندىن كېيىن، مانا، بىر نېمەسىنىڭكى ئەڭ كامىل شەكىلدە تاشلاپ بېرىلدىكى بولغان ئىدى، ئۇ نېمە؟ تۆگە. تۆگە ئەڭ كامىل. يەنى دۇنيا سەل ئۇنى بېرىشكە كەلسە، مەسىلەن، توپاق يا كىچىك يا ئورغىراق نېمىنداق بولۇپ قالسا، ئەمما قىيامەتتە بۇ بەرمىگەن تۆگىنىڭ ئۆزى ئەڭ كامىل، سېمىز مۇنداق ھالەت بولىدىكەن. مانا يوقاتمايدۇ. مانا بۇ تۆگىنىڭكى ئۆزى، مانا بۇ يوقاپ كەتمەيدۇ بۇ ئادەم شۇ تۆگىدىن. مانا ھېچقانداق بىر نېمىسىنى، بىر دانە پاخلىنى، پەسىل دېگەن بوتىلاق، يەنى تۆگىنىڭكى بالىسىنىڭ ئۆزىنى پەسىل دەيدۇ. مانا بۇنىڭدىن ھېچقانداق نېمە قىلىپ كەتمەيدۇ، يوقاپچۇ كەتمەيدۇ. يوقاپ كەتمەي تۆگىنىڭ ئىچىدىن. ئەنە، ھېچقانداق يوقاپ كەتمەي. ئۇ چاغدا دەسسەيدۇ بۇ تۆگە شۇ ئادەمنى ئۆزىنىڭكى نېمىسى بىلەن، پۇتى بىلەن. خۇپپۇن دەيدۇ، خۇپ دېگەن ئەخپاپنىڭ جەمئىسى، خۇپ دېگەن. ئەسلى ئاشۇ ھېلىقى تۆگىنىڭكى ئاشۇ ناھال قاقىدىغان، ئاتنىڭكى ناھال قاقىدىغان، يەنى نېمە دەيمىز، تۇۋاق دەيمىزغۇ ئەمدى، تۇۋاق بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ تۇۋاقلىرى بىلەن شۇ تۆگە ئۇ ئادەم دەسسەيدۇ. ۋە تەئۇددۇ، ئەددا يەئۇددۇ. مانا پەئەلە پەئەلە يەپئەلۇ بابىدىن. ۋە چىشلەيدۇ بۇ تۆگە شۇ ئادەمنى ئۆزىنىڭ ئاغزىلىرى بىلەن چىشلەيدۇ دەيدۇ. پۇتىدا دەسسەپ، ئاغزى چىشلەپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. 50 مىڭ يىلغىچە. مانا ھەر ۋاقىتتاكى ئۆتكۈزۈلسە، مانا شۇ ئادەمگە ئۇ تۆگىنىڭكى باش تەرىپىنى. مانا باش تەرىپى مۇنداق جىق تۆگە ئەمدى بۇ. بالىلىرىنى تارتىپ ھەممىسى نەچچە يىل بەرمىگەندىكىن. مانا ئاشۇنداق ئۆتكۈزۈلسە، ئۇ چاغنىڭ ئۆزى باش تەرىپى ئۇ ئادەمگە كەلگەندىكىن، يەنە ئارقىدىن يەنە كېلىدۇ. ئۇنداق چاغنىڭ ئۆزى قايتۇرىدۇ شۇ ئادەمگە شۇ تۆگىنىڭ نېمىسىنى، ئاخىرىنى. باشتا كەلگەن ئاخىرىنى قايتۇرۇپ، ئاخىرى كەلگەن باشنى قايتۇرۇپ، مۇشۇ داۋاملىق مانا مۇشتاق بولىدۇ. ئۇ بىر كۈندىكى بولدى، بۇ كۈننىڭكى مىقدارى 50 مىڭ يىل بولدى. مانا سوت مەيدان قانچە مىڭ يىل؟ 50 مىڭ يىل. مانا مۇشۇ 50 مىڭ يىلغىچىلىك مانا مۇشۇ تۆگە بېشى كەلسە، ئايغا، ئاي كەلسە، مۇشۇنداق ئايلىنىپ، داۋاملىق دەسسەپ، چىشلەپ، مانا مۇشتاقچۇ تۇرىدۇ. دېدى، دەيدۇ. مانا ھەتتاكى ھۆكۈم قىلىندى شۇ ئادەمگە بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدا. ھۆكۈم قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم كۆردى ئۆزىنىڭ يولىنى يا جەننەتكە يا دوزاخقا كۆردى. ئەمدى جەننەتكە كىرسىغۇ ھايات مەلۇم دەرىجىدە. ھەم جەننەتكە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۇنى بەرمەسلىكتە، مەسىلەن، رەسمىي ئىنكار قىلىپ ئەمەس. يا ئەنە مېنى دەپ يۈرۈپ شۇنىڭ بىلەن سەل قارىدى ئەمدى. ئۇنى بىلىدۇ، ئەمما سەل قارىدى. سەل قاراپ ئۇ ئادەم مۇشۇنداق قىلىپ يەنە ئۆتۈپ كەتتى. ئەمما ئۇنى رەسمىي ئىنكار قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە يۈز بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخقىچۇ كىرىدۇ. يا دوزاخقىچۇ كىرىدۇ. دېيىلدى، يا رەسۇلۇللا، ئانداق بولسا كالىچۇ ۋە قويچۇ، مالچۇ دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر دېدىكى، ۋەلى يوق، ھېچقانداق كالا ۋە قوينىڭكى مېنىڭ ئىگىسى يوقكى ئادا قىلمايدۇ. بۇ ئادەم شۇ قوي كالىدىن مېنىڭ ئۆزىنىڭكى ھەققىنى نېمە قىلمايدۇ، ئادا قىلمايدۇ. مېنى ئادا قىلمايدىغان بىر ئادەم يوق. ئەگەرلا بولۇپ قالسا بولىدۇ، قىيامەت كۈنى مانا نېمە بولىدۇ؟ مانا يېيىلىدۇ. شۇ ئادەم ئۈچۈن مانا شۇ قۇيۇلىدۇ. شۇ ئادەمنى مانا شۇ قوي كالا ئۈچۈن نەگە قويۇلىدۇ؟ بىر زېمىنغىكى تۈپتۈز ئىدى. تۈپتۈز زېمىنغا نېمە قىلىنىدۇ؟ ئۇ يەردە قويۇلىدىكى، مانا يوقىلىپ كەتمەيدۇ. مانا بۇ ھېلىقى زاكات بېرىدىغان بۇ كالىنىڭ ئۆزى ئاش كالىدىن ھېچقانداق بىر شەي يوقاپ كەتمەي، ئاش قانچە دانە كالا، قانچە دانە قوينى بەرمىگەن بولسا، ھەممىسى شۇ يەردە تولۇق كېلىدۇ ئەمدى. قانچە يىل مەسىلەن. مانا يوق، مانا بۇ قوي كالىدىكى ئۆزىدە ھېچقانداق ئەقساچۇ يوق. يەنى ئۇنىڭكى ھېلىقى مۈڭگۈزىنىڭكى ئۆزى ئارقىغا قايرىلىپ كەتكەن ئۇنداق نېمە ئەمەس، قوچقارچۇ ئەمەس. ئۇ كەلگەن قوچقار. ۋە يەنە ئۇ قوچقارنىڭكى ئۆزى ھېچقانداق مۈڭگۈزى يوق. جەلھا دەيدىكەن، بۇ جەلھا دېگەن گەپ مۈڭگۈزى يوق كالا دېگەن گەپ، قوچقار دېگەن گەپ. يەنى مۈڭگۈزى يوق ئەمەس ۋە مۈڭگۈزى سۇلىنىپ كەتكەنمۇچۇ ئەمەس. مانا مۇشۇنداق بىر قوي قوچقارچۇ كېلىدۇ. يەنى دېمەك، ئۇ كەلگەن كالا بىلەن قوچقارنىڭ ئۆزىنىڭكى ناھايىتى ساغلام. تازا مۈڭگۈزى مۇشتاقچە چىقىپ تۇرغان، كەينى قايرىلىپ كەتكەن ئەمەس، مۈڭگۈزى يوق ئەمەس، يا سۇنۇپ كەتكەنچە ئەمەس، ھەم مۈڭگۈزى ساق سالامەت بولغان مۇشۇ قوچقار بىلەن كالا، بۇقا، مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كېلىدىكىن، مانا ئۈسىدۇ. بۇ كالا بىلەن قوي، مانا شۇ ئادەمنى ئۆزىنىڭ مۈڭگۈزلىرى بىلەن ئۈسىدۇ. ئۇ دەسسەيدۇ، بۇ كالا قوي ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى نېمىلىرى بىلەن، پۇتلىرى بىلەن، زىلف، يەنى ئاشۇ تۇۋاقلىرى بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇنى مۇشتاقچۇ دەسسەيدۇ. ھە، سەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ما كىشىنىڭ ھەققى ئىدى بۇ، كەمبەغەلنىڭ ھەققىنى. سەن ئۇنى بەرمەي قانداق قىلدىڭ؟ مېنىڭكى دەپ يۇۋالغاندىن كېيىن مەن شۇ دەپ، نېمىشقا بەرمىدىڭ دەپ دەسسەپ، مەن بەرمىگەن نەرسەڭ مۇشۇمەن دەپ سۈرەت كېلىپ، ئاللا سۈرەتكە ئەكېلىدۇ. مانا ئاشۇنداق قىلىش قىيناپچۇ، مۇشتاقچۇ قىلىدۇ. مانا ھەر ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆتسە، مانا بۇ ئادەمنىڭ قېشىغا ئۇلارنىڭكى بىرىنچىسى. ئەسلى بىرىنچى ئۆتىدۇ. ئەمدى بىرىنچى كەلگەندىن كېيىن ئىككىنچى، ئاخىرى كېلىدۇ، ئاخىرى كەلگەندىن يەنە بىرىنچى كېلىدۇ. يەنى دېمەك، مانا داۋاملىق مۇشۇنداق ئۆتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قايتۇرۇلىدۇ شۇ ئادەم شۇ ئۆتكەن كالا بىلەن قوينىڭكى، بەرمىگەن زاكات قوينىڭكى ئاخىرىنى ئۇ ئادەم يەنە قايتۇرۇپ، يەنە ماڭ، يەنە ئايلان دەپ داۋاملىق مۇشۇنداق قىلىنىدۇ. بىر كۈندىكى بولدى، ئۇ كۈننىڭكى مىقدارى 50 مىڭ يىل بولدى. يەنى 50 مىڭ يىلغىچە مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. بولغاندىن كېيىن ئاشۇ سوت مەيدانىدىكى ئاي 50 مىڭ يىل ئادەم ئەلەيھىسسالام تارتىپ تا قىيامەتكە بولغان ئادەم ھەممىسى شۇنداق ئاشۇنى كۆرگەندىن كېيىن، ھە، مۇشۇ ئادەمنى زاكات بەرمىگەن ئادەمكەن. مانا بەرمىگەن زاكىتىنىڭكى ئالتۇن كۈمۈش مۇشتاق قىپتۇ. كالىچۇ مۇشتاق، قوي مۇشتاق قىپتۇ. تۆگىزى مۇشتاق قىپتۇ دەپ بىلىدىغان گەپ. بۇ ئاشۇ سوتلاپ بولغان قەدەر 50 مىڭ يىل مۇشۇنداقچۇ بولۇپ تۇرۇپ ئازاب. تېخى ئۇ دوزاخ بولغاندىن كېيىن تېخى ئايرىم بىر ئازاب تېخى. ھەتتاكى ھۆكۈم قىلىنىدۇ ئۇ ئادەمنى بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدا، ئاندىن كېيىن بۇ ئادەم كۆردى ئۆزىنىڭ يولىنى، يا جەننەتكە، يا دوزاخقا ماڭغانلىقىنى كۆردى. دېگەندە دېيىلدى، يا رەسۇلاللا، ئانداق ئاتچۇ؟ ئات بولۇپ قالسا قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئات ئۈچ خىل بولىدۇ. ئات ئۈچ خىل. ئۇ ئات بىرىنچىسى، بىر ئادەم ئۈچۈن گۇناھ بولىدۇ. يەنى ئۇ ئادەم، ئۇ ئادەمگە، ئۇ ئاتنىڭ ئۆزى ئۇ ئادەمگە زەرەر، گۇناھ ئېلىپ كېلىدۇ. يەنە بىر ئات بار، بۇ ئات بىر ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ پەردە بولىدۇ، توسالغۇ بولىدۇ. يەنە بىر ئات بار، ئۇ ئادەم ئۈچۈن ئەجىر بولىدۇ، ساۋاب بولىدىغان. مانا مۇشۇنداق ئۈچ خىل ئاتچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەپسىلىي دەپ. مانا ئاندا بىر كىشىكى، ئاندا بىر ئاتكى، ئۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن گۇناھ بولىدىغان ئات مانداق دەيدۇ. بىر ئاتكى چىگىدۇ بۇ ئادەم بۇ ئاتنى، رىيا قىلىش جەھەتتىن ۋە پەخىر قىلىش جەھەتتىن ۋە دۈشمەن كۆرۈش جەھەتتىن ئەھلى ئىسلامغا. مانا ئەھلى ئىسلامنى دۈشمەن كۆرۈپ، ئاشۇنداق ئۈسۈشتۈرۈپ، مانا تالاش-تارتىش قىلىپ، مانا مۇشۇنىڭ جەھەتتىن بۇ ئادەم ئۇ ئاتنى ئۆزىگە، ئۆيىگىچە باغلايدۇ، قوتانغا. باغلاشتا مېنىڭ ئېتىم باركەن دەپ خەققە كۆرسىتىمەن دەپ. ئۆزىنىڭكى ئېتى بار ئىكەنلىكىنى ئۇ يەردە پەخىر قىپتۇ. يەنە بىرسىگە ئات بولغاندىن كېيىن ئاتنى مۇسابىقە سالغاندىن كېيىن تالاش تارتىش سالىمەن. مېنىڭ ئاتام، مېنىڭ ئېتىم بەك مۇسابىقە بىرىنچى بولىدۇ، ئىككىنچى بولىدۇ دەپ. مانا مۇشۇ جەھەتتىن بۇ ئادەم ئاتنى ئۆزىنىڭكى قوتىنىدا باغلاپ ئاشتاققان بولسا، مانا بۇ ئاتنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نېمە بولغان بولىدۇ؟ مانا گۇناھ بولغان بولىدۇ. بۇ بىر. بۇ يەردە ناۋاتۇن دېگەن، ناۋات، ناۋائۇن دېگەن ئەسلى ئەھلى ئىسلامغا نېمە قىلىش؟ ئەھلى مۇسۇلمان خەلقىگە ئۇنىڭغا تالاش تارتىش قىلىش. يەنى دۈشمەن كۆرۈپ، مانا مۇشۇنداق تالاش تارتىپ ئات يۈگۈشتۈرىمەن، ئانى قىلىمەن، مانى قىلىمەن دەپ، مانا ئىسلام دىنىمىزنىڭ زەرىرىگە ياكى ئىشلىتىپتۇ ئۇنى دەيدۇ. مانا مۇشۇ بۇ. ئاندا ئۇنىڭكى بۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن نېمىدۇر؟ گۇناھ بولىدۇ. ۋە ئەمما ئاندا بىر ئاتكى، ئۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن پەردە بولىدىغان ئات. ئۇ بىر كىشىگە چىگىدۇ بۇ ئات، بۇ ئاتنى، ئۇ كىشى ئۇ ئاتنى ئاللانىڭ يولىدا چىگىدۇ. جىھاد قىلىمەن، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ چىگىدۇ. چىگەنكەندىن كېيىن ئاندىن كېيىن ئۇنتۇلۇپ قالمايدۇ بۇ ئادەم ئاللانىڭ ھەققىنى. مانا شۇ ئاتنىڭكى دۈمبىسىدىكى ئاللانىڭ ھەققىنى نېمە قىلمايدۇ؟ ئۇنتۇلۇپ قالمايدۇ. يەنى ئاتنىڭكى ئاش دۈمبىسىدە ئاللانىڭ نېمىسى بار؟ ھەققى بار. ئۇ قاۋۇ، مانا شۇ ئاتنى مىنىپ، مانا مەسچىتكە بارىسىز، ياخشى ئىشقىچۇ ئىشلىتىسىز. ئاللا شۇنىڭ ئۈچۈنچۇ بەرگەن نەرسە. ۋە يەنە جىھاد قىلىسىز. ئەسلى ئاتنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يارىتىلىشتا، ئاللا ئەسلى يارىتىشتا جىھاد ئۈچۈن ياراتقان. ھازىرقى دەۋردىكى مانا مۇشۇ نېمە، ماشىنا، مۇشۇ قاتارلىق تانكا دېگەنلىدەك مۇشۇ قاتارلىق نەرسىگە نېمە قىلغان، ئۇنى ئىشلەتكەن. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان، ياراتقان. ئاندىن كېيىن ۋە يەنە ئۇنىڭكى گەدىنىدىكى بولغان بىر نېمىسى بار، ھەققى بار. ئۇنى نېمە قىلماي، ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنتۇپ قالمايدۇ. گەدىنىدىكى ھەققى نېمە؟ مەسىلەن، شۇ كالا ئاتنىڭكى ئۆزى، بۇنىڭدا ئىختىلاپ بار ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا. كالا ئاتنىڭ ئۆزى زاكات بېرىش بولامدۇ، بولمامدۇ؟ دېسە، كۆپ سانلىق ئالىملىرىمىز زاكات بەرمەيمىز دەيدۇ. ئەمما ئىمام ئەزەم بۇنى زاكات بېرىمىز. زاكات بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاتنىڭ ئۆزى ئەركەك بىلەن چىشى ئارىلىشىپ، بۇ ئاتنىڭ ئۆزى يايلاقتا مۇشتاق يايلاپ، مانا بىر يىل بولغان بولسا، ھەر بىر ئاتقا 1 دىرھەم زاكىتىنى بېرىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، شۇ ئاتنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى باھالاپ، شۇ 200 دىرھەم يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ 200 دىرھەمنىڭكى ئاشۇ 5 دىرھەم پۇلىنى شۇ بېرىدۇ دەيدۇ ئەمدى بۇ. ئىمام ئەزەمنىڭ نېمىسى كۆز قارىشى پەقەت. قالغان ئالىملار ياق، ئۇنىڭ زاكاتى نېمىدە، مۇشۇ ئاتتا زاكات يوق دەيدۇ. مانا بۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ سىتىر بولىدۇ، پەردە بولىدۇ. يەنى دوزاخقا كىرىشكە نېمە ئۇ؟ توسالغۇ بولىدۇ. ۋە ئەمما ئاندا بىر كىشىكى ئۇ، ئاندا بىر ئاتكى ئۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن ئەجىر، ساۋاب بولىدىغان ئات. شۇنداق بىر كىشىكى مانا ئۇ ئات كەلسەك، مانا بىر ئادەمكى چىگدى بۇ ئاتنى ئاللانىڭ يولىدا نېمە قىلدى؟ چىگدى. مانا ئەھلى ئىسلامنىڭ مەنپەئەتى ئۈچۈن چىگىپتۇ. ئەھلى ئىسلامنىڭكى مەنپەئەتى ئۈچۈن چىگىپتۇ نېمىدە؟ مەرج ۋە رەۋزىدە. مەرج دېگەن يايلاق. مەرج دەپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى سۇ بىلەن ئارىلاشقان بولغان ئوت يېشىل. بۇ رەۋز دېگەن رىياز دەيدۇ، يەنى دەرەخ بىر نەرسە كېرەك بار باغ. ئەسلى ئىككىسى بىر گەپ. مانا ماشۇ يايلاققا بۇ ئادەم پەقەت مەن جىھاد قىلىمەن، مەن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، مۇسۇلمانلارنىڭ زېمىنىنى قوغدايمەن، كاپىرلار تاجاۋۇز قىلسا ئۇنى يوقىتىمەن. مانا دەۋەتنىڭ خاتىرجەم، مانا يېتىپ بېرىشىنى ئۇنى توسالغۇ قىلىپ قالسا، مەن ئاتىمنى ئېلىپ بېرىپلا، مانا ئەمىر بۇيرۇق قىلغان بولسا، مەن ئۇنى شۇ ئىجرا قىلىمەن دەپ مۇشتاق قىلغان بولسا، پەس ئۇ چاغدا مېنى يېمەيدۇ بۇ ئات، ئاشۇ نېمىدىن، يايلاقتىن ياكى ئاشۇ باغدىن ھېچقانداق بىر شەينى يېمەيدۇ. مېگەرلا يەپلا قالسا، يېزىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن. ئانداق بىر نېمەسىنىڭكى سانىنىڭكى يېدى. ئات. ئاشۇ ئات يېگەن نەرسىنىڭكى سانىنى ھەسەنات دەپ يېزىلىدۇ. ھەسەنات دەپ يېزىلىدۇ دەيدۇ. قانداق بىر نەرسە يېسۇن، بىر تىشلەم ئوت، ئىككى تال ئوت يا بىر تال ئوت، قانى يېگەن بولسا، مانا بۇ ئادەمگە شۇ بىر تال ئوت، ئىككى تال ئوتنىڭ ھەممىسى بىر-بىر دەپ ھېسابلىنىپ، بۇ ئادەمگە ھەسەن، ياخشى ئىش قىلدى دەپ ئاشۇ ئادەم يېزىلىدۇ. ۋە يەنە يېزىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن. مانا شۇ ئاتنىڭكى، مانا ئەرۋا، يەنى شۇ ئاتنىڭكى رەۋس، تېزەك ۋە ئۇ ئاتنىڭكى سۈيدۈكلىرىنىڭكى سانىغا بىنائەن، سانىدا مانا ھەسەنات دەپ نېمە قىلىنىدۇ؟ يېزىلىدۇ. مانا ئۇ ئادەمنىڭ ئاتنىڭكى قانچىنى تېزەك تېزەكلىگەن بولسا، قانچە دانە كىچىك تارەت، يەنى سىيگەن بولسا، مانا شۇنىڭكى ھەممىسىنى ھەسەن دەپ نېمە قىلىدۇ؟ يېزىلىدۇ. ۋە يەنە ئۈزۈلمەيدۇ. بۇ ئات ئۆزىنىڭكى نېمىسىنى، مانا ئۆزىنىڭكى چىگىپ قالغان ئاغامىسىنى كەسمەيدۇ. كېسىپ ئاندىن قانداق قىلىپتۇ ئاندىن كېيىن؟ بۇ ئاتنىڭكى ئۆزى، مانا ئۇچان ئۆزىدە، مانا، جانلىنىپ، مانا مۇشۇنداق ماڭىتى، ماڭغان ۋاقتىدا بىر ئۈستۈنگە ياكى ئىككى ئېگىز جايغا، يا بىر ئېگىز جاي، يا ئىككى ئېگىز جايغا مۇشۇنداق ماڭىتى، يەنى باغلاپ قويغان سوڭ ئۈزۈۋېتىپ، ئاندىن كېيىن بىر ئۆرلەپ، بىر نېمە قىلىپ، قايا يەرگە ماڭغان بولسا، مېگەرلا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن، ئاللا بۇ ئادەم ئۈچۈن شۇ ئاتنىڭكى ماڭغان قەدەملىرىنىڭكى سانى ۋە ئۇ ئاتنىڭكى ئاشۇ جەريانىدا تېزەكلىگەن ئاشۇ تېزىكىنىڭكى سانىغا بىنائەن بىردىن ھەسەنات دەپچۇ يازىدۇ. مانا، قايەرگە نېمە بولسا بىر ئىز، بىر قەدەم بىردىن ھەسەنات. شۇ جەرياندا شۇ تەرەت سىندۇرۇپ قالغان بولسا، ھەر بىرسىگە بىردىن ھەسەنات دەپچۇ يېزىلىدۇ. يەنە ئۆتمەيدۇ. شۇ ئاتنىڭكى قېشىدىن ئاتنىڭكى ساھىبى بىر ئۆستەڭنىڭ قېشىغا ئۆتمەيدۇ. ئۇندىكى ئات بۇ ئۆستەڭنى ئىچىدۇ. ئۇ ئىرادە قىلمايدۇ. شۇكى ئۇ ئادەم ئۇنى سۇغۇرۇشنى، مانا سۇغۇرۇشنى نېمە قىلمايدۇ؟ ئىرادە قىلمايدۇ. مېگەرلا ئاشۇ ئۆستەڭنىڭ قېشىدىن ئۆتۈپ، ئاشۇ يەردە سۇغۇرۇپ، سۇ ئىچىپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، يېزىدۇ ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن شۇ ئات ئىچكەن نەرسىنىڭكى ھېسابىغا بىنائەن، ھېساب قانچە بولسا سانىنى مانا ھەسەنات دەپ نېمە قىلىدۇ؟ يېزىلىدۇ. قانچە تامچە بولسا، مەسىلەن، تامچە دېسە ئەڭ كىچىك، مانا ھەر بىرسى بىر تامچە دەپ، بىردىن ھەسەنات دەپ شۇ ئادەمنىڭكى ئات باققان ئادەمگىچۇ يېزىلىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ئات، مانا ئەڭ نېمە ئۇلۇغ بىر نېمە ئۇ مەخلۇق. چۈنكى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەڭ كاتتا ئىبادەت قاۋۇ جىھاد. جىھاد نېمە بىلەن بولىدۇ؟ ئات بىلەن بولىدۇ. مانا ھازىرقى دەۋرىمىزدىكى مانا ئەڭ قورال ئۇرۇشىدىغان ئەڭ ئېسىل قورال قاۋۇ. مانا مۇشۇ، مەسىلەن، ئايروپىلان دەيلى. ئۇنىڭدىن باشقا راكېتا ياكى مۇشۇ ئەڭ ئېسىل قورال دەيلى. شۇ قورالنىڭكى ئۆزى يا ئاتوم يا بىر نەرسە دېسەك، مانا بۇ شۇنىڭكى ئورنىغا ئىگىلەيدۇ. شۇ زاماننىڭ ئۆزىدە ھازىرقى ئەڭ ئېسىل، ئەڭ بىرىنچى دەرىجىلىك قورالنىڭكى ئورنىدا ئات تۇردى. مانا مۇشۇنداق ساۋابچۇ بولدى بۇ ساۋاب. مانا بۇ ئات، مانا بۇ ئادەمگە ھەر ئىشتا ساۋابچۇ بولىدۇ دېدى. دېگەندىكىن دېيىلدى، يا رەسۇلۇللا، ئانداق بولسا ئېشەكچۇ؟ ئېشەكنى قانداق قىلىمىز دېدى. دېسە، ئېشەك كەلگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىز ئۇ يەردە مەن دەيدۇ، يەنى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. چۈشۈرمىدى، ئاللا تائالا چۈشۈرمىدى ماڭا ئېشەك ھەققىدە ھېچقانداق بىر شەيئى شۇ چۈشۈرمىدى. ھىمارۇن، ھۇمۇرۇن دەيمىز جەمئىي. مېگەرلەر مۇشۇ ئايەتنىكى، يەككە يېگانە بولغان ئايەتنىكى، مانا مەنىسىنى ئومۇميۈزلۈك مانا جۇغلايدىغان، يەككە يېگانە بولغان مۇشۇ ئايەتنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ماڭا چۈشۈردى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ دېگەن مۇشۇ ئايەتنى شۇ ئوقۇدى. ئانداق بولغاندىكىن ئېشەكنى بېقىشتا نېمە دەپ باقتىڭىز؟ بۇ نىيەتكە باغلىق. ئەگەر ئېشەكنى بېقىپ، مەن ئاللا يولىدا مەن جىھاد قىلىمەن دەپ ئاشتاق قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئاتتىكىدەك ئاشۇ ھەممە نەرسە شۇ بولىدۇ. ئەمما ئاتنى، ئېشەكنى بېقىشتا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق، مەن ئېشىكى باركەن دېسۇن، مانجىدان ئېشەك باركەن دېسۇن، ئانداقكەن دېسۇن، باي دېسۇن، مانداق دېسۇن، ئانداق دېسۇن دەپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىزگە نېمە بولىدۇ؟ ئۇ گۇناھ بولىدۇ. يەنى زەررە مىقداردا بىر ياخشىلىق قىلسىڭىز، ئۇنى كۆرىسىز. زەررە مىقداردا بىر يامانلىق قىلسىڭىز، ئۇنىڭ جازاسىنى تارتىسىز. بۇ ئايەتنىڭ ئومۇمىي نېمىسى، خۇلاسىسى دېدى. ئانداق بولغاندىكىن، مانا ئۆلىمالىرىمىز بۇنىڭغا ئاساسەن ئېشەك ۋە ئۇنىڭدىن باشقا قېچى. مانا بۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا نېمە يوق؟ ئۇنىڭ زاكاتچۇ يوق دەيدۇ. ئەمما بۇ ئاتلارنىڭكى، بۇ ئېشەكلەرنىڭ ئۆزى ئەگەر تىجارەت قىلىپ قالغان بولسا، تىجارەت يۈزىسىدىن بۇ ئادەم ئېشەك بېقىپتۇ، نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گەدىنىگە شۇ ئېشەكنى تىجارەت ماللىرىنىڭ قاتارىدا ھېسابلاپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ، ئۇنىڭ زاكاتچۇ بېرىدۇ. ئۇ باشقا. ماۋۇ ئەمدى بېقىپتۇ دەيدۇ ئەمدى بۇ نېمىدە، ئۇ يايلاقتا. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىس، مانا ئىسلام دىنىدىكى زاكاتنىڭكى ئاساسىي نېمىسىنى شۇ بەركىتىپ بەردى بۇ. ناھايىتى مۇھىم ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى، ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى كەلتۈرسە، ئۇ ئادەمگە ئاللا تائالا مالنى كەلتۈرۈپتۇ. يەنى ئۇ ئادەمنى پۇل بېرىپ، باي قىلىپ، مۇشتاقچۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ مالنىڭكى زاكىتىنى نېمە قىلماپتۇ؟ ئادا قىلماپتۇ. ئادا قىلمىغان بولسا، مانا سۈرەتكە ئەكىپ كۆرسىتىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن شۇ ھېلىقى، زاكىتىنى بەرمىگەن مېلىنىڭكى ئۆزىنى سۈرەتكە شۇ ئەكېلىدۇ. مۇسسىلە، يەنى ئوخشىتىلىدۇ، يەنى سۈرەتكە ئەكېلىدۇ، ئەكېلىدۇ. شۇ ئادەم ئۈچۈن شۇ زاكىتىنى بەرمىگەن شۇ مالنىڭكى ئۆزىنى قىيامەت كۈنىدە بىر ئىلان، شۇجا دەيدۇ، بىر ئىلانكى ئەقرە، قېرى، يەنى تۈكى يوق، ناھايىتى نېمە، ئەخيا ئىلان دەيمىزغۇ. ئەقرە دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەسلىدە بۇ ئىلاننىڭكى نېمىسى يوق، مانا تۈكى يوق. تۈكى يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى، مانا شۇجا دېگەن ئەركەك ئىلان، ئەقرە دېگەن ئۇ ھېلىقى تۈكى يوق ئىلان. مانا، تۈكى يوق، پېشانىسى ناھايىتى قېرىپ، بەك زەھەر جىق بولۇپ كەتسە، ئاشۇنداق بولىدۇ ئەمدى. شۇنداق بىر ئىلاننى، ئىلان شەكلىدە سۈرەتكە ئەكېلىدىكى، مانا ئۇ ئىلان ئۈچۈن باردۇر، ئىككى نېمە بار، قاپقارا. كۆزنىڭكى نېمىسىدە ئەڭ يامان، ئەڭ زەھەر، بەك زەھەر ئىلاننىڭكى ئۆزى ئىككى كۆزنىڭكى نېمىسى قاپقارا نۇقتا بولىدۇ يا، مانا ئىككى دانە نېمە بار، نۇقتا بار. مانا توك قىلىپ، مانا بۇ نېمە قىلىدۇ؟ مانا بوينىنى ئاشۇ سىغىرتماقتەك، مانا ئاغامچى نېمە قىلغاندەك مۇشۇنداق قاملاپ، مانا يۆگەپ، مانا تۇتىدۇ. بۇ ئىلان ئۇ ئادەمنى قىيامەت كۈنى. مانا سەن مۇشۇ زاكاتنى بەرمىگەن، مانا سەن ئادەم سەنمۇ؟ مەن زاكىتىڭ بەرمىگەن مېلىم مۇشۇ دەپ ئىلان شەكلى كەلگەندىن كېيىن، شۇ ئىلاننىڭ ئۆزى ئۇ ئادەمنى تاۋۇق، يەنى تاۋۇق دېگەن بايىقى مۇنداق بويۇنتۇرۇق دەيمىز، يەنى شۇنى بويۇنتۇرۇق قاماللاپ، شۇ يۆگەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۇتىدۇ بۇ ئىلان، ئۆزىنىڭكى ئىككى جاۋلىقىنى. يەنى لەھزەتەي دېگەن شىدىق. شىدىق دېگەن نېمە؟ ئىنساننىڭ مانا ئىككى جاۋلىقى دەيمىزغۇ مانا مۇشۇ. مانا مۇشۇ ئىككىسىنى مانا شۇ ئارقىلىق ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ. ئىككى ئاپىرىپ كاپ زەھەرنى چېچىپ، ئۇنى تۇتۇپ چىشلەپ، مانا مۇشۇنداق قىلىدۇ بۇ. ئىلان شەكلىگە كېلىپ بۇ نېمە؟ مال دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئىلان، ئەنە مالۇك. مەن سېنىڭ دۇنيادا بەرمىگەن، زاكىتى بەرمىگەن مېلىڭچۇ مەن. ئەنە كەنزۇك. مەن بولسا سېنىڭكى ئاشۇنداق زاكىتىنى بەرمەي ساقلاپ قالغان نېمەڭ ئۇ، مېلىڭمەن دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دەپ ئاندىن كېيىن ئاللا تائالا، مانا پەيغەمبەر تۆۋەنكى ئايەتنى نېمە قىلدى؟ تىلاۋەتچۇ قىلدى. تىلاۋەت قىلىپ دېدىكى، ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. يەنى دېمەك، مۇشۇ ئايەتنىڭكى ئومۇم مەزمۇنى، مانا ئايەتنىڭ دېگەن مۇشۇ گەپكىچۇ چىقىدۇ، دېدى، دەيدۇ. يەنى بۇ ئايەتتە، ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله. ئاللا ئۆزىنىڭكى پەزلىدىن مانا بەرگەن، مانا باي قىلغان، مانا ئاشۇنداق نەرسە بىلەن ئۇ ئادەملەر ئۇ نەرسىنى نېمە قىلىدۇ؟ بېخىللىق قىلىپ، ئۇنىڭكى ھەققىنىچۇ، زاكىتىنىچۇ بەرمەيدۇ. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى گۇمانچۇ قىلمىسۇن. نېمە دەپ؟ هو خير لهم. بىز زاكىتىنى بەرمىدۇق. بىزنىڭ بۇ ئۆزىمىز تاپتۇق، ئۆزىمىز ئىشلىدۇق. ئانداق بولغاندىن كېيىن، مەن بۇنى مەن زاكىتىنى بەرمەيمەن دەپ بېخىللىق قىلىپ، ئانا ئاشتاق قىلغان بولسا، ئۇ بىز ئۈچۈن ياخشى بولدى بۇ ئىش، تېخىمۇ پۇلىمىز ئاۋۇيدۇ دەپ ئۇنداقچۇ گۇمانچۇ قىلمىسۇن. بل هو شر لهم. بەلكى ئاشۇنداق بېخىللىق قىلىپ زاكىتىنى بەرمىگەنلىكنىڭ ئۆزى ئۇلار ئۈچۈن نېمىدۇر؟ ناھايىتى سەت ئەسكى ئىشتۇر. قانداق قىلىدۇ؟ سيطوقون ما بخلوا به. مانا ئۇلار بېخىللىق قىلىپ بەرمىگەن مالنىڭكى ئۆزىنى تەۋق قىلىنىدۇ. يەنى ئىلاننىڭكى شەكلىدە مۇشۇنداق بوينىغا سىغىرتماق سېلىنىپ دۇمبىلاق، مانا مۇشۇ ھالەتچۇ قىلىنىدۇ. نېمىدە؟ قىيامەت كۈنى. ئاللا ئۈچۈن باردۇر ئاسمان زېمىننىڭكى نېمىسى؟ مىراسى. ئاللا تائالا نېمىنى قىلغان بولساڭلار، شۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا نېمە بولۇپ تۇرىدۇ؟ خەۋەردارچۇ بولۇپ تۇرىدۇ، دېدى. ئاندا بولغاندىكىن بۇ ئايەتنىڭكى مەزمۇنى يۇقىرىقى ھەدىسنىڭ مەزمۇنىغا نېمە؟ ئوخشاش. ما ھەدىس نېمە؟ ئايەتنى ئىزاھلاپچۇ بەردى دەيدۇ. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يوق، ھېچقانداق بىر كىشىدىنكى، مانا بولىدۇ ئۇ ئادەم ئۈچۈن تۆگە ياكى كالا ياكى مال، مانا، بولىدۇكى ئادا قىلمايدۇ بۇ ئادەم، ئۇ ھەر بىرىنىڭكى ھەققىنى نېمە قىلمايدۇ؟ ئادا قىلمايدۇ. مانا ئادا قىلمايدىغان مۇنداق بىر نېمە يوق، كىشى يوق. مەگەرلا ئادا قىلمايدىغان كىشى بولۇپ قالسا، مانا كەلتۈرۈلىدۇ شۇ، مانا ئاشۇ ماللىرىنى قىيامەت كۈنىدە بىر نېمەسىنىڭكى ئەڭ چوڭى بولىدۇ ۋە ئەڭ چوڭىكى بولىدۇ. ۋە ئۇ نەرسىنىڭكى ئەڭ سېمىزى بولىدۇ. ئەڭ يوغىنى ۋە سېمىز بولۇپ، شۇ ئادەمگە قىيامەت كۈنى ئاش نەرسىلەرنى نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى بەرمىگەن تۆگىسى، بەرمىگەن قويى، بەرمىگەن نېمىسىگە توپىقى باركەن. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى بەرمىگەن بولسا، قىيامەتتە مۇشۇ دۇنيادا، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئەڭ يوغان بولۇپ، ئەڭ سېمىز بولۇپ، مۇشۇنداقچۇ سۆرەككە شۇ ئەكېلىدۇ. ئاندىن كېيىن بۇ مانا ھايۋان نەرسىنىڭكى ئۆزى بۇ ئادەمنى ئۆزىنىڭكى مانا مۇشۇ نېمە بىلەن، مانا بۇ پۇتلىرى بىلەن، يەنى خۇپپۇن، ئۆتۈك دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ، يەنى پۇتلىرى بىلەن ۋە نېمە قىلىدۇ؟ دەسسەيدۇ. ئۆزىنىڭ پۇتلىرى بىلەن دەسسەيدۇ. ۋە ئۈسىدۇ. بۇ ھايۋانلار ئۇ ئادەمنى ئۆزىنىڭ مۈڭگۈزلىرى بىلەن ئۈسىدۇ. مۈڭگۈزلەر ئۈسۈپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ھەر ۋاقىتتا ئۆسسە، مانا بۇ ھايۋاننىڭكى ئاخىرى ئۆتۈپ كەتسە، مانا ئادەمنىڭ قېشىدىن ئۈسۈپ، ئاشۇنداق، چىشلەپ، ئاشۇنداق ئۆتۈپ كەتسە، مانا قايتۇرۇلىدۇ. مانا شۇ ئادەمگە شۇ ھېلىقى، ئاشۇ ھايۋانلارنىڭكى بېشىنى. يەنى ئاخىرى تۈگەپ، مۇنداق تۈگەن بېشىنى يەنە قايتۇرۇپ ئەكىپ، يېنى قىل دەپ مۇشۇنداق قىلىدۇ. ھەتتاكى ھۆكۈم قىلىنىدۇ بۇ ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا. ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىپ بولغان قەدەر، يەنى 50 مىڭ يىلغىچە مۇشۇنداقچۇ تۇرىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن زاكات بەرمىگەنلىكنىڭكى گۇناھى، جازاسى بەك ئېغىر. جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جەرىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەلسە، ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى مۇشۇ مال، چارۋا مالنىڭكى ئۆزىدە بۇنىڭدا جىق توختىلىشى. چۈنكى ئۇ چاغنىڭكى ئۆزىدىكى ئەرەبلەرنىڭكى ئاساس دېگەندەك چارۋا مالچى ئىدى. چارۋىچىلار ئىدى. ئەمما تىجارەتنىڭكى پۇل مالنى قىلمىدى، ئۇ ئاز. ئۇ پۇل مالنى قىلىدىغان تىجارەت ناھايىتى ئاز ئىدى. شۇڭا ھەدىس شۇ ۋاقىتتىكى ئەمەلىي ۋەقەگە قاراپ دېيىلگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق دېگەندىكىن بۇ ئالتۇن كۈمۈش بولماي، نېمە، مۇشۇ قوي كالا تۆگىسى بولمىغان ئادەم ئۇ بەرمىسە ئۇنداق بولماي دېگەنلىك ئەمەس، ئۇ باشتا نېمە قىلدى؟ ئۆتتى. يەنى قانداق بىر مالنى شۇ ئادەم بەرمىسە، زاكات بېرىش تېگىشلىك، مانا يۇقىرىدا دېيىلگەن مۇشۇ جازانىڭ ئوخشىشى بولىدۇ ئەمدى. جەرىر ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جەرىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەلسە سىلىگە مۇسەددىق، مۇسەددىق كەلسە، يەنى سەدىقە ئالىدىغان كىشى كەلسە. يەنى ئىسلام دىنىمىزدا ئەسلى زاكاتنى، مانا ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىدە زاكاتنى ئالىدىغان، زاكات يىغىدىغان ئايرىم بىر ئىدارە بولىدۇ. ھەم تارقىتىدىغان نېمە بولىدۇ؟ ئايرىمچە ئىدارە بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا قۇرئانى كەرىم ۋەل ئامىلىنە ئەلەيھا دەپ بار. ئانداق ئۇ زاكاتنى بېرىدىغان جاي، ئۇ قاۋۇ يەنە بىرسى، شۇ زاكاتنى مانا يىغىمەن، تارقىتىمەن دەپ ئىشلەۋاتقان ئادەم زاكاتنى ئېلىپ يېسىچۇ بولىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن بۇ زاكاتنىڭ ئۆزى بىۋاسىتە بۇ ئادەم بەرمەيدۇ ئەسلى. زاكات بەرگەن ئادەم ئۆزى بىۋاسىتە بېرىپ، موققىدە بېرىۋالغان ئىشى يوق. ئۇنى قانداق قىلىدۇ؟ ئىسلامىي دۆلەت بولغان بولسا، زاكات يىغغان كومىتېتقا بېرىدۇ. ھازىرقى باج ئىدارىسىدەك، باج ئىدارىسى ھەممىنى يىغىپ ئاپ، ئۇشۇ تارقىتىپ، مانا شۇ دۆلەتنىڭكى ئېھتىياجى بار، ئاشۇنداق ئورۇنلىققاندەك، ئەسلى زاكاتمۇچۇ شۇنداق نەرسە. ئەسلى زاكاتنى ئاشۇ زاكات يىغىدىغان ئادەمگە بېرىش كېرەك. بۇ قائىدىچۇ مۇشۇ. ئەمدى بۇنى ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ مۇسەددىق دەيدۇ. سەددەقە يۇسەددىقۇ دېگەن گەپ. ئەسلى بۇ لۇغەت مەنىسى تەستىق قىل دېگەن گەپ. ئەمما ئىستىلاھ مەنىسىدە زاكات يىغىدىغان ئادەم، سەدىقە يىغىدىغان ئادەم دېگەن گەپ. ئەمما يەنە بىر مەنە بار، مۇتەسەددىق. مۇتەسەددىق دەپ تەپەئەلە بابىدا كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەنىسى زاكات ئالىدىغان ئادەم دېگەن مەنىدە بولىدۇ. قاچان سىلىگە زاكات ئالىدىغان ئادەم كەلسە، پەس، قايسۇن ئۇ ئادەم سىلدىن، ۋالۇكى ئۇ ئادەم سىلدىن نېمە؟ رازى. سىلدىن رازى بولغان قەدەر ھالەتتە نېمە قىلسۇن سىلدىن؟ يانسۇن. يەنى، ھە، مەن توغرا ئالدىم دېگەندەك مۇشۇنداق بولسۇن. يەنى دېمەك، زاكات يىغىلغان ئادەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ ئادەم مانا ئالىمەن دېسە، سىل ئانى قىلىپ، مانا قىلىپ، خەپە قىلىپ، ئۇ چاغدا ئۇنداق قىلماي، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىسلامىي دۆلەتنىڭكى ۋاكالىتەن خىزمەت قىلغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاللانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىمەن دەپ قىلىۋاتقان بولغاندىكىن، بۇ ئادەمنى قاقشىتىپ، ئۇنداق مۇنداق قىلىپ، مانا بەرسە ياق دەپ ئۇنىماي، ئۇنداق قىلماي، جاپا سالماي، سىل ئۇنى راھەت بىر شەكىلدە نېمە دېسە ماقۇل دەپ، ئاشۇ ئەينەن قان بولسا، شۇ بويىچە ياندۇرۇڭلار، ئۇنى خاپا قىلماڭلار، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قوم ئۆزىنىڭ سەدىقىسىنى ئېلىپ كەلسە، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ ئاللاھۇممە سەللى ئالا ئالى پۇلانىن. ئى ئاللا، پالان ئادەمنىڭكى ئالىغا رەھمەت قىلسىلا دەپ قويدى. يەنى سەدىقە بەرگەن ئادەمنىڭكى ئۆزىگە، ئۆزى ئەمدى سەدىقىنى ئىسلامىي دۆلەتنىڭكى ئاشۇ تارقىتىدىغان ئورۇنغا ئەكېلىدۇ. ئۆز ئىختىيارى بىلەن. ئەسلى ئۇ بېرىپ نېمە قىلىش ئەمەس، بېرىشمۇ بولىدۇ. مانا مۇشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا زاكات ئالغان، زاكات ئېلىشقا مەسئۇل بولغان كىشىلەر، مانا ئۇ ئادەمگە دۇئا قىلىشى كېرەك. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مانا پالان ئادەمنىڭ ئائىلىسىگە مانا ئاللا رەھمەت قىلسىلا دەپ دۇئا قىلدى. ئانداق بولغاندىكىن كەلدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ئېلىپ كەلدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، مېنىڭ ئاتام ئۆزىنىڭ سەدىقىسىنى ئېلىپ كەلدى. سەدىقىسىنى ئېلىپ كەلگەن ۋاقتىدا دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «اللهم صل على آل أبي أوفى» دەپ دۇئا قىلغانتى دېدى دەيدۇ. شۇڭا ئايەتنىڭ ئۆزىدە نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇيرۇق قىلىپ، مانا ئاللا تائالا «وصل عليهم إن صلاتك سكن لهم» دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنە بىر رىۋايەتتە، قاچانكى كەلسە بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، مېنىڭ ئۆزىنىڭكى سەدىقىسى بىلەن بىللە كەلسە، سەدىقىسىنى ئېلىپ كېلىپتۇ، مېنىڭ مانا سەدىقەم مۇشۇ، زاكىتىم مۇشۇ دەپ كەلگەن بولسا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ «اللهم صل عليه» دەپ قويدى. ھەم ئالى دېسىمۇ بولىدۇ ياكى ئەلەي دېسىمۇ ئىككىلىسى نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، ئېبەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى سەدىقىگە، يەنى سەدىقىنى يىغىشقا، مانا كىشىلەرنىڭكى سەدىقىنى يىغىشقا نېمە قىلغان؟ ئەۋەتكەن. ئەۋەتكەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن سەدىقىنى يىغىپ، ئۇ كېلىپ ئاندىن كېيىن قانداق بولدى؟ شۇنىڭ بىلەن دېيىلدى. ئۆمەر رەزىياللاھۇ دېمەپتۇ، باشقا ئادەمنىڭ بولىدىغۇ ئەمدى. دېيىلدى، نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېيىلىپتۇ ئەمدى. مەنە ئىبنى جەمىل، ئىبنى جەمىل، خالىد ئىبن ۋەلىد، ئابباس قاتارلىقلار زاكات بېرىشنى توستى. زاكات بەرگىلى ئۇنىمىدى دېدى. بۇ قانداق گەپ ئەمدى؟ بۇ خالىد ۋەلىد دېگەن ھەممىمىز بىلىمىز. ئابباس ئابدۇلمۇتتەلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىسى. ئەڭ كاتتا ئالىم نېمە؟ ساھابە. بۇ قانداق بۇ زاكاتنى بېرىشنى توسىدۇ؟ بەرمەپتۇ بۇلار دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئەمدى ئىبنى جەمىل دېگەن تۆۋەن دەيدۇ ئەمدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ينقم ابن جميل إلا أنه فقيرا فأغناه الله ورسوله. مېنى سەت كۆرمىدى ئىبنى جەمىل. بۇ ھېلىقى زاكاتنى، يەنى نەقەمە يەنقىمە دەيدۇ، سەت كۆرۈش، ئىنتىقام ئېلىش دېگەن گەپ. مانا بۇ ھېلىقى ئىنتىقام ئالمىدى ئىبن جەمىل، يەنى ئىنتىقام بەرمەي، يەنى سەت كۆرۈپ، مۇنداق بىر بېرىشنى سەت كۆرمىدى. مەگەر شۇنىڭكى جەزمەن بۇ ئىبن جەمىل بولغان ئىدى، كەمبەغەل بولغان ئىدى. يەنى كەمبەغەللىك پۇلدا يوق، زاكات بەرگۈدەك بىر نەرسە يوق. شۇڭا بەرمىگەن گەپ دېدى. شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمنى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى نېمە قىلدى؟ باي قىلدى. مانا بۇ شۇنداق ئادەمتى، ئۇنى باي قىلدى. باي قىلغاندىكىن بۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ بەرمەپتۇ. يەنى دېگەن، بۇ يەردە ئەمدى ئىبنى جەمىل بۇ زاكاتنىڭكى بېرىشنى سەت كۆرمىدى، پەقەت شۇ ئادەم كەمبەغەلتى. كەمبەغەل بولغاندىكىن ئاللا بۇنى نېمە قىلدى؟ باي قىلدى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى. شۇ سەۋەبتىن بەرمەپتۇ دېدى. دېگەندىكى بۇ نېمە دېگەن گەپ؟ مۇناپىق دېگەن گەپ. يەنى بۇ ئاشۇ زاكاتقا ئىنكار قىلىپ ئۇنىماپتۇ بۇ دېگەن بولدى ئەمدى ئىبنى جەمىل. شۇڭا ئۆلىمالىرىمىز بۇ مۇناپىقتى شۇ دېگەن گەپ ھەم شۇ. ئەمما خالىد ئىبن ۋەلىدكە كەلسەك، ئۇ ئۇنداق قىلغان ئادەم ئەمەس. چۈنكى مانا سىلەر زۇلۇم قىپسىلەر سىلەر خالىدقا. خالىد زۇلۇم قىپسىلەر. مەسىلەن، خالىد، مەسىلەن، ئۆزىمۇ ئالىم، ناھايىتى تەقۋا بىر كىشى. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ياكى بەش كوي يا 10 كوي بېرىشى چىقتى. چىققان ۋاقتىدا سىز 5-10 كوي قانائەت قىلماي، 20-30 كوي ئالىمەن دەپ قىلىپ، مەن جىق ئالىمەن دەپ قىلىشى مۇمكىن. نېمىشقا؟ مانا جەزمەن مانا توختاتتى. بۇ خالىد ئۆزىنىڭكى مانا تۈمى چاپانلىرىنى ۋە ئۆزىنىڭكى ئىتات، ئەتىدەتۇن. ئىتات دېگەن ئاشۇ ئۇرۇشقا ھازىرلانغان قورال-ياراغنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەتات، ئەتات دەيدۇ. مانا ئۆزىنىڭكى قورال-ياراغنىڭ ئۆزىنى ئاللانىڭ يولىدا نېمە قىلغان؟ ۋەقىپ قىلىۋاتقان. مانا مۇنداق ئادەم، بۇ ئادەم ھەرگىز ئاشۇ نەرسىنىڭ ھەممىنى ئاللا يولىدا جىھاد قىلغانغا بېرىۋاتقان بولغاندىكىن، مۇشۇ تۈمى چاپانلىرى، قورال بىر نەرسىلەرنىڭ ھەممىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زاكاتنى بېرىمەن، زاكات بېرىڭ دېگەن ۋاقىت بەرمەيدىغان ئىشنى شۇ قىلمايدۇ. سىلى قارىغان چاغدا خالىدقا نېمە قىپسىلەر؟ زۇلۇمچۇ قىپسىلەر دېدى. ئەمدى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گەپنى دەپ كۆتۈرۈپ كەلسە، ئاپىرىپ نېمە دەيسە دېمەپتۇ. بۇنى تەكشۈرۈپتۇ. شۇڭا بىر ئادەم بىر خەۋەر ئېلىپ كەلگەن ۋاقتىمىزدا ئالدىراپ ئۇنىڭغا ئۈستىدە ھۆكۈم قىلىش ئۈچۈن بولمايدۇ. ئەمما ئابباس كەلسە مېنىڭ تاغام. ئۇنداق بولغاندىكىن بۇ زاكاتنىڭ ئىشى مېنىڭ ئۈستۈمگىدۇر. مېنىڭ ئۈستۈمگىدۇر. ۋە ئۇ زاكاتنىڭ ئوخشىشى يەنە ئاشۇ بەرگەن زاكات بىلەن بىللىدۇر. يەنى بىللىدۇركى، بۇ ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 1 يىللىق ۋە 2 يىللىق بۇرۇن زاكات ئېلىپ بوپتىكەن. ئېلىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ھېساب بولسۇن دەپتىكەن، بەك بىر يەرگە لازىم بولۇپ. شۇنى دەپتۇ. مانا بىلىپ بولغان ئادەم بۇ. دەپچۇ، مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يا ئۆمەر، ئەمما ئابباس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەي ئۆمەر، ئايا بىلمەمسەن شۇنى جەزمەن بىر ئادەمنىڭكى تاغىسى. ئەمدى ئابباس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى؟ تاغىسى. ئاتىسىنىڭ ئىنىسى. ئايا بىلمەمسەن، شۇنى جەزمەن بىر ئادەمنىڭكى تاغىسى، شۇ ئادەمنىڭكى ئاتىسىنىڭكى بىر پاچىسى بولىدۇ. يەنى ئاتىسىنىڭكى يىلتىزى بولىدۇ. سەن بۇنى بىلمەمسەن؟ دېدى. ئەسلىدە سىنۋۇن دېگەن، بۇ ئەرەبلەرنىڭ نېمىسى سىنۋۇن، سىنۋان دېگەن. ئەسلى بىر خوما بولسا، خومىنىڭكى ئەسلى ھېلىقى چاڭلاشتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بىر نەرسىگە ئىككى نەرسە مۇنداق چاڭلاشتۇرغاننىڭ ئۆزىنى مۇشۇ سىنۋى دەيدىكەن مانا. سىنۋى دەيدىكەن. يەنى دېمەك، بۇ ئابباس بىلەن مېنىڭكى ئاتامنىڭكى نېمىسى، ئىككىسىنىڭ يىلتىزى نېمە؟ بىر. مېنىڭ تاغام ئۇ. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇنى دېمىسەڭچۇ بولدى، مەن ئۇنىڭدىن ئالىتتىم. يا دەيدۇ بۇنىڭدا ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ 2 يىل بۇرۇن مۇشۇ زاكىتىنى ئېلىپ بولغانتى دېگەن بىر رىۋايەت بار. يەنە بىر رىۋايەتتە ئەگەر سەن ئالالمىساڭ مەن ئۇنى ئالىتتىم. يەنى ما گەپنىڭ نېمىسىگە ئاساسەن، مەن ئۇنى ئالىتتىم، مەن 1 يىللىق، 2 يىللىق ئوخشاش شۇ ئېلىتتىم ئۇنى، دەپ مۇشۇنداق شۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا زاكاتنى بەرمەي ئاشتاق قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇنىڭكى نېمە ئۈچۈن بەرمىگەنلىكى ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. بۇ، ئۇ ھېلىقى تېلىپ ئۇنداقچۇ قىلمايدۇ. بۇنىڭ بىر سەۋەبى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن زاكاتنى ئالغان ۋاقتىدا زاكات يىغىدىغان ئادەملەر، مانا ئاش مالنىڭكى قانچىلىك بولغانلىقىنى ھېسابلاپ تۇرۇپ، شۇ ئەينەنچۇ ئېلىشقا زۇلۇم قىلىشقا بولمايدۇ. بۇ دەيدۇ. ۋە ئەبى ھۇمەيد سائىدى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبى ھۇمەيد ئىشلەتتى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى ئەزد قەبىلىسىدىن. ئەزد قەبىلىسى دېگەن مۇشۇ يەمەندىكى بىر قەبىلىنىڭ ئىسمى ئىكەن. شۇ ئەزدتىن بولغان بىر ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ؟ ئۆزى ئىشلىتىپتۇ ئەمدى زاكات يىغىدىغانغا. خىزمەتچى قىلىپ سېپتۇ. كى دېيىلىتى ئۇنىڭغا ئىبن لەتبىيە دېيىلىتتى. سەدىقىگە ئىشلەتتى دەيدۇ، سەدىقە يىغىدىغانغا. ئۇ ۋاقىتتا كېلىپ ئۇ ئادەم دېدىكى، ھازا لەكۇم. مانا ماۋۇ سىلەر ئۈچۈن. يەنى مەن يىغىپ بەرگەن زاكات مۇشۇ. ۋە بۇ بولسا ماڭا نېمە قىلىندى؟ ھەدىيە قىلىندى. ماڭا ئۇ ئادەم ماڭا سوۋغا قىلىپ بەردى، دېدى. ماۋۇ زاكات، ماڭا سوۋغا قىلىپ بەرگەن، ھەدىيە قىلىپ بەرگەنلەر ماۋۇ نەرسە، دېدى. دېگەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ، يەنە ئاللاغا نېمە قىلدى؟ ھەمد ئېيتتى. ۋە ئاللاغا ھەمد ئېيتتى ۋە ئاللاغا ساناچۇ ئېيتتى. ئېيتقاندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى. نېمە دېدى؟ مۇشۇنداق دەپ بولۇپ، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ئەمما بەئد دەپ، ئەمما بەئد. پەس جەزمەن مەن ئىشلىتىمەن بىر مۇنچە ئادەملەردىن، سىلىنىڭكى ئىچىڭلىدىن بىر مۇنچە ئىشلارغا. مەن نېمە قىلىمەن؟ ئىشلىتىمەن، يەنى خىزمەتچى قىلىمەن. ئاندا بىر ئىشلاردىكى مېنى ئىگە قىلدى ماڭا ئاللا تائالا. شۇ ئىشنى ماڭا نېمە قىلغان؟ ۋالىي ئىگىدارچىلىق قىلىدىغان شۇ ئىشلارنىڭ قاتارىدىن، يەنى مۇھەممەد، سەن دىنغا ۋە سىياسەت ۋە ھەممە نەرسىگە، مەن دۆلەت نېمىسى، ھەممىسىنى ئىگە قىلدىم، سەن شۇنى باشقۇر دېگەن گەپ. ئاندا شۇنىڭ ئىچىدە مەن بىر ئادەمنى نېمە قىلىمەن؟ يەنە بىر ئادەم مەن ئىشلىتىمەن. ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىدۇ، بۇلارنىڭ بىرى دەيدۇ، ھازا لەكۇم، بۇ سىلەر ئۈچۈن ۋە بۇ مەن ئۈچۈن سوۋغا قىلغان ھەدىيە دەيدۇ. ئانداق بولغاندىكىن، فەھەللا جەلەسە فى بەيت ئەبىھى ئەۋ بەيت ئۇممىھى فەيەنزۇرە ئەيۇھدا لەھۇ ئەم لا. ئانداق بولغاندىكىن، ئايا ئولتۇرسا بولمامدۇ بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىنى، ئاتىسىنىڭ ئۆيىدە يا ئاپىسىنىڭ ئۆيىدە ئولتۇرۇپ باقسۇن، بەس قاراپ باقسۇن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئايا ھەدىيە قىلىنامدۇ شۇ ئادەم يا قىلىنمامدۇ؟ بۇنى بىر قاراپ باقسۇن. ئاتىسىنىڭ ئۆيىدە شۇ ئولتۇرۇپ باقسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىيە كېلەمدۇ، كەلمەمدىكەن؟ دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا قەسەم ئاللاغىكى مېنىڭ نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇركى، مەن ئالمايدۇ ھېچقانداق بىر كىشى شۇ مالدىن ھېچقانداق بىر شەينى ئالمايدۇ، مېنى خىيانەت قىلىپ ئالمايدۇ. مەگەر بولسا كېلىدۇ، مانا شۇ مال شۇ ئادەمگە قىيامەت كۈنى ھالىتىگە كۆتۈرىدۇ بۇ ئادەم ئاشۇ خىيانەت قىلغان مالنى ئۆزىنىڭ گەدىنىنىڭ ئۈستىگە. گەدىنىنىڭ ئۈستىگە كۆتۈرۈپ، قىيامەت كۈنىدە سوت مەيدانى مۇشۇنداق كېلىدۇ. ئەگەر بولسا، مانا شۇ خىيانەت قىلىپ، مانا ئاشۇ ھېلىقى ھەدىيە قىلدى ماڭا دەپ خىيانەت قىلغان ئاشۇ مالنىڭكى ئۆزى تۆگە بولغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن باردۇر نېمە؟ تۆگىنىڭ ئاۋازى بار. ئۇ تۆگىنىڭ ھوڭ، ھوڭ دەپ ئاشۇنداق كەلدى. رۇئا دېگەن نېمە ئۇ؟ ئاشۇ تۆگىنىڭكى ئاۋازى رۇئا دەيدۇ. يا كالا بولغان بولسا، ئۇ كالىنىڭ ئۈچۈن بىر نېمە بار، مۆرەيدىغان بىر ئاۋاز بار، كالا كېلىدۇ. يا قاي بولغان بولسا، تەيئەر. يا قاي بولغان بولسا، مەرەيدىغان بىر قاي، قوي بولۇپچۇ كېلىدۇ. دەپ مۇشتاقچۇ دېدى. ئاشۇ يەردە ھەممە ئادەم بىلىدۇ. ھە، ئاشۇ كالا قوينىڭ ئۆزى ۋارقىراپ، جاقىراپ، ھە، ما ئادەم كالا خىيانەت قىپتىكەن. ما ئادەم بىر قوي خىيانەت قىپتىكەن. يا ما جىدان خىيانەت قىپتۇ دەپ ئۇقىدىغان گەپ. ئاندىن كېيىن كۆردۇق، كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنى، ھەتتا كۆردۇق بىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى قولتۇقىنىڭكى تۈك چىقىدىغان جايىنى نېمە قىلدۇق؟ كۆردۇق. ئۇپرۇت. ئۇفرەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى قولتۇقنىڭ ئىچىدە تۈك چىقىدىغان جاينىڭ ئۆزىنى ئۇفرەتۇن دەيدىكەن. ئىبتۇن دېگەن، ئەنە، ئىبتۇن قولتۇق دېگەن گەپ، ئىبتاي دېگەن ئىككى قولتۇق دېگەن گەپ. مانا مۇشۇ يەرنى شۇ كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كۆتۈرۈپ. ئاندىن كېيىن دېدى، ئاللاھۇممە ھەل بەللەغتۇ. ئى ئاللا، مەن ئايا يەتكۈزدۈممۇ؟ ئى ئاللا، مەن يەتكۈزدۈممۇ؟ سىلى بۇنىڭ شاھىتى بولسا، ھەممىنى دېدىم مانا. دەپ شۇنداق دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. دېدى ئىمام خەتتابى رەھمەتۇللا ئەلەيھ، شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزىدىكى، ھەللا جەلەسە فى بەيتى ئۇممىھى ئەۋ ئەبىھى فەيەنزۇرە ئەيۇھدا ئىلەيھى ئەم لا دېگەن، مانا مۇشۇ سۆزدە باردۇر، دەلىل بار. شۇنىڭغا جەزمەن ھەر قانداق بىر ئىشقا مانا ۋەسىلە بولىدۇ. مانا شۇ ئىش، شۇ ئىشنى ۋەسىلە قىلىنىدۇ بىر مەمنۇ بىر ئىشقا. مانا ھارام ياكى توسۇلغان بىر ئىشقا ۋەسىلە بولغان ئىش بولغان بولسا، مانا ئۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەھزۇر دېدى، دەيدۇ. مانا مۇشۇ ھەدىستە مۇشۇ گەپ چىقىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاشۇ يەردە نېمە ئىكەن؟ بىر ئىشقا، بىر خىزمەتكە قويسا، ئۇ ئادەم ئۇنى ئادا قىلالماي خىيانەت قىلىدىكەن. خىيانەت قىلىدىغان بۇ ئادەم تەبىئىتى باركەن. تەبىئىتى بولغاندىن كېيىن بۇ ئادەم خىيانەت قىلىشقا ئاپىرىپ بارغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ خىيانەت قىلىشتىن ئىبارەت بولغان نېمىگە ۋەزىپە قويۇشقا بولمايدۇ. بۇ مەمنۇ. مانا بۇ ھەدىستىن چىقتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر خىزمەتنى قىلىدىغان ئادەم، ھەر بىر ئىشنى قىلىدىغان ئادەم شۇ ئىشنىڭكى ھۆددىسىدىن چىقالايدىغان ئادەمنى شۇ قويۇش كېرەك. بۇنى قويۇش كېرەك. بۇ ئامانەت بولىدۇ. ئەگەر ئۇنى ھۆددىسىدىن چىقالمايدىغان ئادەملەر ئۇ ئىشنى قىلىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزى بىر خائىن. ئۇ نېمە؟ ئۇ خىيانەت. ئۇ شۇنداقچۇ بولىدۇ ئەمدى. بۇمۇ نېمە مەمنۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى شۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىمۇ مەمنۇ. بۇنى بىلىش كېرەك دەيدۇ. بۇ ھەدىسى بار، پەيغەمبەر مۇشۇ دېگەن گەپ مۇشۇندىن چىقىدۇ ئەمدى. ئانداق بولغاندا بۇنداق ئادەمنى، بۇنىڭدىكى دېمەكچى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، بۇنىڭدىكى بۇ ئادەمنى، بۇنداق ئادەمنى مانا زاكات يىغىدىغان، ئۇ دۆلەت ئىشلىرى، بۇ خىزمەتچى ئۇنى قويۇشقا بولمايدۇ دېمەكچى ئەمدى. بۇ مەمنۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى داۋا ئىشلىرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلىرىمىزغا ئاساسەن جامائەتنىڭ ئىشى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ھەممە ئادەم بىلسۇنكى، ئۆزىنىڭ تەبىئىتىدە نېمە ئىش بار. مانا بۇنىڭغا مەسئۇل بولغان ئادەم بۇنى ھەم بىلىشى كېرەك. شۇ ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەمنىڭ كىم، كىم قايسى ئىشقا يارىيالايدۇ، سالاھىيىتى بار، بۇنىڭغا بەكىتىش كېرەك. مانا ھازىر داۋا مەسىلىسىنىڭ ئۆزىدە سالاھىيىتى يوق ئادەم، ئوغرى، يانچۇقچى، كاززاپ، پۇل تاپىدىغان، تىجارەت قىلغان ئادەمنى ئارىلىشىۋېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئىشىمىزنىڭكى بىر دەرىجە يېتىپ، بىر يەرگە بارغاندىن كېيىن، مۇشۇ بىر مۇنچە مۇشۇنداق قاقا-سوقتىلار ھازىر مەيدانغا چىقتى. ھەر خىل سەۋەب بىلەن دەۋاتىدۇ. بىردەم ئۇنى قىلىمىز دەيدۇ، بىردەم بۇنى قىلىمەن دەيدۇ، بىردەم بۇنى قىلىمەن دەيدۇ. مانا ئۇ نېمە قىلىش ئاساسەن؟ داۋا ئەمەس. بۇ ئاساسەن پۇل تېپىش، خەقنى ئالداش، خەقنى قويۇش، بۇ كاززاپ. بۇنى بىز نېمە قىلماسلىقىمىز كېرەك؟ يولچۇ قويماسلىقىمىز كېرەك. ماڭا يالغانچى نېمە دەيسەن دەپ، ئۇنى ئامال بار، جەمئىيەتنى ئايرىۋېتىش كېرەك. بۇ. ئەمدى بۇ يەردە توسۇۋاتىمىز دەپ توسۇش بىزنىڭكى ھوقۇق يوق. ئۇنىچۇ قىلغىلى بولمايدۇ. جامائىتىمىزنىڭ ھوقۇقى يوق. مەسىلەن، شۇ ئىشنى قىلىۋاتقان جامائەتلەرنىڭ. رەسمىي جامائەت ھوقۇقى بولۇش ئۈچۈن ئۇنىڭكى تۈرمىسى بولۇشى كېرەك، ساقچىسى بولۇشى كېرەك، ئاندىن كېيىن سوتى بولۇشى كېرەك، ئەسكىرى بولۇشى كېرەك، قورالى بولۇشى كېرەك. ئاندىن كېيىن مەجبۇرلان قىلغان. بىزدە بۇ داۋا قانداق بولىدۇ ئەمدى؟ شۇ دۆلىتىمىزنى قۇرۇپ بولۇشى مۇشتاق بولىدىغان گەپ. ھەر قانداق كىرگەن نەرسە ئەقىدكە. ئەقىدنىڭكى ئىچىگە ئالدىم، ساتتىم ياكى ئۇ بوپتۇ، بوپتۇ دەپ، مۇشۇ ئېلىم سېتىمنىڭكى ئىچىگە كىرگەن ھەر قانداق سىرتتىن كىرىپ قالغان دەخىل دەيدۇ، دەخىل ھەم دەخلىمۇ دەيدۇ. مۇشۇ سىرتتىن كىرىپ قالغان نەرسە قارىلىدۇ. ئۇ نەرسىگە ئايا بولامدۇ، ئۇنىڭ ھۆكمى يالغۇز بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ نەرسىنىڭكى ھۆكمى ئوخشاش بولامدۇ، يېقىن بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە. يەنى شۇ نەرسىنىڭكى ھۆكمى، ئۇنى قاراپ باقىمىز. يالغۇز بولغان ۋاقىتتىكى ھۆكۈم، ئەگەر بۇ ھۆكۈمنىڭ ئۆزى ئۇ جامائەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ھۆكۈم ئەينەن شۇنداق بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭغا قارايمىز دەيدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى ما قىلغان ئىشنىڭ ئۆزى، ئۆزى ئايرىم تۇرۇپ، جامائەتلەشمەي، جامائەتكە خىزمەت قىلماي ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇچۇ ئۆزىنىڭ بولىدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزى يالغۇز تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزى، مانا بولمايدىكەن. ئەمما جامائەت بىلەن بوپتۇ، جامائەتنىڭكى ھۆرمىتى بىلەن بوپتۇ. جامائەتنىڭ كۆپ سانلىق كىشىلەرنىڭكى ئىشى بىلەن ئۆزى تېپىپ، مانا ئابرۇي تېپىپ، شۇ ئارقىلىق بۇ ئادەم بىر ئىش بوپتۇ. مانا بۇنىڭغا نېمە قىلىمىز؟ قارايمىز. ئەگەر شۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ خىيانەت بولىدۇ. ئەمما ئۇ ئادەم جامائەتكە قوشۇلماي تۇرۇپ، جامائەت بولماي تۇرۇپ، ئۆزى يەككە-يېگانە ھالەتتە شۇ ئادەمنىڭ ئابرۇيى، ئىناۋىتى باركەن، شۇ ئارقىلىق ئۇنى تېپىپ، ئۇنداق چوڭ ئۆزىدە تىجارەت ۋە بىر ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا كەلگەن بولسا، ئۇ نېمە؟ ھەدىيە بىر نەرسە قىپتۇ، ئۇ چاغدا خىيانەت بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭغا ئوخشاش باردۇر شەرھى سۈننىدە دېدى، دەيدۇ ئەمدى. ئەدى ئىبنى ئۇمەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، ئۇ ئەدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئىستەئمەلناھۇ مىنكۇم ئەلا ئەمەلىن فەكەتەمەنا مىخيەتەن فەما فەۋقەھۇ كانە غۇلۇلەن يەئتى بىھى يەۋمەل قىيامە. يۇئتا بىھى يەۋمەل قىيامە. دېدى بۇ ئەدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمنىكى بىز ئىشلەتسەك، شۇ ئادەمنى سىلىنىڭ ئىچىڭلىدىن بىر ئىشقا ئىشلىتىپتۇق. يەنى بىز ئىشلەتسەك دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بۇ؟ ئەينى ۋاقىتتا پەيغەمبەر بولۇشى بىلەن بىللە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دۆلەت ئادىمى، دۆلەتنىڭ بېشى. ھەم قوماندان، ھەم نېمە، سىياسەتچى، ھەم دۆلەت، ھەم پەيغەمبەر، ھەم تەربىيەچى، ھەممە نەرسە ئۆز ئىچىگە ئالغان زات. ئانداق بولغاندىن كېيىن دۆلەت قۇرۇلدى. دۆلەت قۇرۇلغاندىن كېيىن مۇشۇ دۆلەت ئىچىدە بىز بىر ئادەمنى بىز خىزمەتكە سالغان بولساق، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم بىزگە بىر نېمىنى قىپتۇ؟ كەتەمە دېگەن سۇقتى دېگەن گەپ. سۇققان بولسا بۇ ئادەم بىزگە نېمىنى؟ مىخيەت، ئىككىنچى مەپئۇل. مىخيەتنى، يەنى يىڭنە چاغلىق بىر نەرسىنى قىپتۇ، سۇقۇپتۇ. خىيانەت قىلىپ. مانا. ئاشتاق قىلغان بولسا، پەس، ئانداق بىر نېمەسىكى ئۇنىڭدىن ئۈستۈن ياكى ئۇنىڭدىن تۆۋەن. يىڭنە چاغدىن يا يىڭنىدىن تۆۋەن، ئۈستۈن ياكى ئۇنىڭدىن تۆۋەن مۇشۇنداق بىر نەرسە سۇقۇۋالغان بولسا، بولىدۇ، بۇ خىيانەت بولىدۇ. مانا كەلتۈرۈلىدۇ بۇ خىيانەتنى قىيامەت كۈنىچۇ ئاش ئادەمنىڭ گەدىنىگە ئاسىپ، مانا مۇشتاقچۇ كەلتۈرۈلىدۇ دېدى، دەيدۇ. بۇ توغرىلىق نېمە بار؟ يەنى، نېمە بار؟ يەنە باشقا، مانا، ۋەمەن يەغلۇل، يەنى، كىمكى خىيانەت قىلغان بولسا دېگەن ئايەت مەزمۇندا ئايەتچۇ بار. ۋەمەن يەغلۇل يەئتى بىما غەللە يەۋمەل قىيامە. كىمكى مانا خىيانەت قىلغان بولسا، مانا قىيامەت كۈنىدىكى ئۆزىدە شۇ خىيانەت قىلغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ كەلتۈرۈلىدۇ. سەن خىيانەت قىلىپ، مانا يىڭنە چاغلىق نەرسە قىلغان مۇشۇمۇ؟ سەن جامائەتنىڭ نامىنى سېتىپ، مانا جامائەتكە خىزمەت قىلىمەن دەپ، خەلق ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ، ئانى قىلىمەن دەپ، مانى قىلىمەن دەپ، سەن تاپقان پۇلۇڭمۇ، ئاي، مىڭلاپ، 10 مىڭلاپ، 100 مىڭلاپ زادى قىلسىغۇ، ئەلۋەتتە. ھەتتاكى يىغىنچاقلىق، يىڭنە چاغلىق، يىڭنىدىن كىچىك بىر نەرسىنى ئاشۇنداق قىلساڭ، ئۇ قېلىپ قالماي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن خىيانەت قىلغان نەرسە مۇشۇ، دەپ قىيامەت كۈنى ئەكىرىپ ئۇ ئادەم نېمە قىلىنىدۇ؟ جازالىنىدۇ. دېگەن گەپ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ جامائەتنىڭكى ئىشىنى قىلىش، خەلقنىڭ ئىشىنى قىلىش ناھايىتى تەس. ناھايىتى تەس. ئەمما ئۆزى ئايرىم يەككە-يېگانە بولۇپ ئىشلىشىش دېگەن ئۇ بىر گەپ. ئۇ چاغدا ئۆزى بىر ئادەمگە مېنى ھەدىيە قىلىپ بېرەمدۇ، نېمە قىلامدۇ، ئۇ بىر ئىش. مېنى ئۆزى ئىشلەپ تاپسىلا، ھالال كەسىپ بىلەن. ئەمما شۇنداق بۇ ئادەم جامائەتكە، كۆپ سانلىق بىر خەلققە باغلاقلىق، خەلقنىڭ ئىشىنى قىلىمەن دەپ شۇنداق باغلاندىما؟ باغلانغان ھامانامنى تارتىپ بۇ ئادەمنىڭ ئىشى بەك خەتەرگە ئۆرۈلىدۇ. ئەگەر شۇ جەرياندا ئۆزىنىڭ تېگىشلىك ھەققىنى ئالماي، ئۇنىڭ خىيانەت كۆرمىدى ياكى دەپ، يەنە ئاشۇنداق قىلىپ ئېلىپ يېۋەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ بىر خىيانەت بولىدۇ. بۇ خىيانەت قىلغاننىڭ ئۆزى بۇ ئادەم ئۆزى بىلەن كەتمەي، پۈتۈن جامائەت، پۈتۈن خەلقلەرنىڭكى، پۈتۈن ئاشۇ ئۇيۇشقان ئاشۇ كىشىلەرنىڭكى ھەممىسىگە مانا ئېغىر ھاقارەت قىلغان بولىدۇ. بۇنىڭكى گۇناھى نېمە ئۇ؟ بەك ئېغىر. بۇنى ئاددىي ساناپ قويۇۋاتىدۇ. ئاددىي ساناپ ھازىر ھە دەپ مۇشتاق قىلىمىز دەپ شۇ دەپ كېتىۋاتىدۇ. پۇل تېپىش تەس. مانا قاراپ باقسام مۇشتاق بولىدىكەن دەپ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا بۇنداق بىر ئىشلاردىن ھەممىمىزنى ئاللا تائالاچۇ نېمە قىلسۇن، ساقلىسۇن. بۇ خىيانەت دېگەن بەك ئېغىرچۇ نەرسە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.